بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حرم المدينة حرسه الله تعالى. بۇ مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭكى بابىدۇر. ئاللا تائالا بۇ مەدىنەمنى مۇھاپىزەت قىلسۇن، يەنى ساقلىسۇن، ھەر قانداق مەنىۋى ۋە زاھىرىي ئاپەت ۋە مۇسىبەتلەردىن، مانا، ئاللا تائالا مەدىنە مۇنەۋۋەرىنى نېمە قىلسۇن، ساقلىسۇن دەپ دۇئا قىلىۋاتىدۇ ئەمدى. مانا ئالدىنقى بابتا بىز مەككىنىڭكى ھەرىمى، يەنى مەككە دېگەن بىر رايون، بۇ جۇغراپىيىلىك بىر يەر. ئەمدى ئۇ مەككىنىڭكى بىر ھەرىمى بولىدۇ ئەمدى. يەنى ھەرىم دەيدۇ، يەنى ئۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. يەنى مەككىنىڭكى دېگەن جاينىڭكى ئەتراپىدا شۇ ئۇنى قوغداپ تۇرىدىغان بىر چېگرا بار. شۇ چېگرىنىڭكى ئىچىدىكى نەرسە ئۇ مەككىنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ مانا ھەرىم بولغان بولىدۇ. ئەمدى مەككە دېگەن ئاشۇنداق بىر كاتتا جاي. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھازىرقى مەككە دەپ كەلسە، مەككىنىڭكى ھەرەمنىڭكى دائىرىسى، ھەتتاكى شۇ ھىل، يەنى مىقاتتىن تارتىپ، ئاشۇ رايونلارنىڭكى ھەممىسى نېمە دەيدۇ ئەمدى؟ مەككە دەيدۇ ئەمدى. سەئۇدى دۆلەت ھازىر بۇنىڭكى رايونغا بۆلۈپ. ئەمدى بۇ يەردىكى مەككىنىڭكى ھەرىمى دېگەن، يەنى ئاشۇ ھېلىقى ھەرەم، ئاشۇ مەسجىدىل ھارام دېگەن گەپ بولىدۇ. شۇ يەنى كۈلنى ئىرادە قىلىپ جۈزئىنى، يەنى كۈلنى زىكىر قىلىپ جۈزئىنى ئىرادە قىلغاندىكى نېمىسىدىن، قاتارىدىن. يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدى. يەنى ھەرەمنىڭكى ھۇدۇدى ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى مەدىنەمنىكى، مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى بىر نېمە بار؟ يەنى ھۇدۇد بار، قانداقكى ھەرەمنىكى، مانا ھارام، يەنى ھەرەم دەپ چېگرىسى بولغاندەك، تۆت ئەتراپىدىن چەمبەر شەكىلدە. ئەمدى مەدىنەمنىڭمۇ شۇنداق بىر ھەرىمى بار. يەنى مەدىنەم دېگەن بىر شەھەر. يەنى ئاشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا مەدىنە دەيدۇ. ئەمدى شۇ ما يەردە مەدىنە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بۇ ھېلىقى مەدىنە رايون. بۇمۇ ناھايىتى جىق رايوننى ئۆز ئىچىگە ئالىدۇ ھازىرقى ئاتالغۇدا. ئەمما ما كىتابتىكى مەدىنە دېگىنى، يەنى مەسچىدى نەبەۋى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزى سالغان. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا قەبرە شېرىپلىرى ئۇ يەردە بار. بولغان يەرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەسچىدى نەبى، يەنى مەدىنە شۇ. بۇ يەردە ھەم كۈلنى ئىرادە زىكىر قىلىپ، جۈزئىنى ئىرادە قىلغانلىق. يەنى مەسچىدى نەبىدىن ئىبارەت بولغان شۇ مەسچىتنىڭكى ئەتراپىدىكى بىر ھەرىم بار. يەنى ھەرىم دېگەن توسۇق، يەنى چېگرا. شۇ چېگرىنىڭكى ئۆزى قانچىلىك؟ يەنى قەيەردىن قەيەرگىچىلىك؟ مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا مەدىنەمنىكى، يەنى ھارامى، يەنى ھەرەمى دەيمىز دەيدۇ ئەمدى. مانا ھەرىم دەيدۇ، ھەرەم دەيدۇ. بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مەلۇم شەخسىي ياكى ئومۇمىي بىر ئائىلىۋى بىر ئىككىنچى بىر ئادەم ئۇنى كۆرسە، ئۇنىڭغا بىر نەرسە قىلىپ قالسا، ئۇنىڭ ناھايىتى ئاچچىقى كېلىدىغان، كۈنلەيدىغان ۋە ئۇنى ئىككىنچى بىر كىشىگە قەتئىي كۆرسىتىشكە مانا ئۇ ئەر كىشى بولغاندىن كېيىن ئۇنىڭغا مانا مۇسائىدە قىلمايدىغان. ئاشۇنداق ئىشلارنى نېمە دەيدۇ؟ ئاشۇنداق نەرسىلەرنى ھەرىم دەيدۇ. شۇڭا ھازىرقى دۆلەت باشلىقلىرىنىڭكى بەزى نېمىدە، يەنى پادىشاھنىڭكى ھەرىمى دەيدۇ. يەنى ئايالى، بالا-ۋاقىلىق قىزلىرىنىڭكى بولۇپمۇ بۇنى ھەرىم دەيدۇ. چۈنكى ئۇنى بەك قوغدايدۇ، ئۇنى كۆرسە ئاچچىقى كېلىدۇ ئەمدى بۇ. يەنى دېمەك، مەدىنەمنىڭكىمۇ ئاشۇنداق كەبىگە ئوخشاش، يەنى مەككىگە ئوخشاش بىر نېمە بار، مەسچىدى ھارامغا ئوخشاش بىر ھەرىمى بار. ئەمدى مەدىنە دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەدىنىگە كۆچۈپ كېلىشنىڭكى ئالدىدا ئۇ يەرنىڭكى ئىسمى يەسرىبتى. يەسرىبتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ مەككىدىن ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدا ئاللا تائالا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ يەرنى تاللاشقا بېرىپتىكەن. بىرسى بەھرەين، يەنە بىرسى مانا شام تەرەپتىكى ئىسمى نېمە بىر يەرنى. ئۇنىڭدىن كېيىن مەدىنەمنى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ مەدىنەمنى تاللاپ مۇشۇ يەرگە ھىجرەت قىپتىكەن. بۇ مەدىنەمنىڭ ئىسمى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەندىن كېيىن يەسرىب دەپ شۇنداق ئىسىم باركەن، بۇ جاھىلىيەت دەۋرىدىكى ئىسىم. ئەمدى يەسرىب دېگەن نېمە بولسا، يەنى بۇ ھالاكەت، يەنى ناھايىتى ئەسكى، ئادەمگە ياراشمايدىغان ئاشۇنداق مۇسىبەت بىر نەرسە يا بار دەيدۇ، يەنى يەسرىب، سەررەبە يۇسەررىبۇ دېگەن ھالاك قىلدى، ئۇنى يوقاتتى، ھالاك بولۇپ كەتسۇن دېگەن گەپ بولىدۇ. ھېلى يوقاپ كېتىدىغان بىر جاي دېگەن مەنىدە ئىكەن. چۈنكى ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەدىنەمدە ناھايىتى ۋابا كېسەل جىق بولۇپ، ئاشۇ تائۇن، ئاشۇ تەبىئىي ئاپەت جىق بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئادەملەر تۇرمايدىغان، تۇرۇپ كەلسە، ئۇ چاغ مۇسىبەت يېتىپ، ئاشۇنداق خەق ئۇ يەرنى ياخشى كۆرمەيدىغان بىر يەركەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ يەرگە كېلىپ، ئۇ يەرنىڭكى ئىسمىنى مەدىنە دەپ ئاتايدۇ. مەدىنە دېگىنى تەمەددۇن. تەمەددەنە يەتەمەددەنۇ دېگەن گەپ، يەنى توپلاشتى بىر يەرگە كېلىپ ئىنسانلار دېگەن گەپ بولىدۇ. يەنى مەدىنە دېگەن گەپ، يەنى ئىنسانلار توپلىشىدىغان بىر جاي دېگەن گەپ بولىدۇ ئەسلى. سۈپەت بۇ. سۈپەتتىن ما ئىسىمغا يۆتكىلىپ كېتىپ، شۇ ئەل مەدىنەتۇ دەپ ئېلىپلام زايىت بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەلەم بولغان، ئېلىپلام بولغاندىكىن ئۇ يەردە غەيرىي مۇنسىرىپ بولماي، مۇنسىرىپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مەدىنەمنىڭكى ئىسمى ئەسلى لۇغەت مەنىسى ئەرەبچىنىڭكى تەمەددۇن. يەنى توپلاشتى، بىرلەشتى، ئۇيۇشتى، يىغىلدى دېگەن مەنە. يەنى شەھەر دېگەن گەپ، بۇ گەپنىڭكى ئۆزىمۇ بۇ پارسچە گەپ بولۇپ، بىزنىڭكى ئۇيغۇر تىلىغا كىرگەن نېمە ئۇ؟ ئىسىم. ئەمدى ئۇيغۇر تىلىغا ئىسىم كىرمىگەندىكىن بىز ئۇنى شەھەر دېسە بىلىمىز. شەھەر دېگەن گەپ، يەنى ئادەم توپلاشقان، ئۇ يەر توپلىشىپ بازىرى بار. ئاشۇنداق ئېلىم-سېتىم قىلىدىغان ئۇنىڭكى باشلىقى، ۋالىيسى بولىدۇ، ھەر قانداق بىر ئىشلارنى، يەنى ئومۇميۈزلۈك بىر يەرگە يىغىلىپ ئەكىپ، ئاشۇ مەلۇم بىر رايوندىكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە دەيدۇ، ئۇ يەردە شۇ قىلىدىغان ئىشنىڭ ئۆزى شەھەر دەيدۇ. شەھەر ئاھالىلىرى، يېزا ئاھالىلىرى دېگەندەك. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەدىنەگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ شەھەرنىڭكى ئۆزىنى مەدىنە دەپ قويغان ۋە ئۇنىڭدىن باشقا مەدىنەمنىڭكى ناھايىتى جىق ئىسمى بار. بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مانا 70 دانە دەيدۇ، بەزىلەر 100 دانە ئاشۇنداق ئىسىم قويۇلغانكەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ شەھەرنى مۇشۇنداق دەپ ئاتىشى بەزى ئۆزىنىڭكى تەرىپىدىن ياكى ئاللا تائالانىڭكى ئۇقتۇرۇش ۋە ۋەھىي قىلىش ئارقىلىق بۇ يەرگە ئىسىمچۇ قويغان. شۇ قاتاردا مەسىلەن، تابە دەيدۇ، تەييىبە دەيدۇ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە جىقلا ئىسىملارچۇ بار. ئەمدى مەدىنەمنىڭكى ئۆزىنى بۇ يەردە بۇ ھېلىقى كىتابۇل مەناسىكنىڭكى ئۆزىدە دېيىشى، ئەسلىدە مەدىنەمنىڭكى مانا بۇ ھېلىقى بېرىپ زىيارەت قىلىپ، ئۇ يەردە قىلىشنىڭكى ئۆزى بۇ ھەج پائالىيىتىنىڭكى ئىچىدىچۇ ئەمەس. ئەمما بۇ ئىسلام دىنىمىزدا مانا مۇقەددەس ئۈچ جاي بار. بىرسى مەسجىدىل ھارام، ئىككىنچىسى مەسجىدى ئەقسا، ئۈچىنچى مەدىنە. ئەمدى مەدىنەمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا قەبرىسى بار، ئىككى ساھابىنىڭ قەبرىسى بار ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىنىڭكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە ئۇ يەر تۇرغۇزمىغاندىن كېيىن، مانا ئىسلام دىنىنىڭكى بارلىققا كېلىشى، رەسمىي كۈچكە ئىگە بولۇپ، دۆلەت شەكلىدە مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەتكە چىقىشنىڭكى ئۆزى نەدە باشلانغان؟ مەدىنەمدە باشلانغان. مەدىنەمدە باشلانغان بولغاندىن كېيىن شۇ مەدىنە مانا ئىسلام دۇنياسىدا ئەڭ كاتتا نېمە قىلىدۇ؟ ئورۇننى ئىگىلەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئۇ يەردە 10 يىل ئەتراپىدا تۇرغان، ئۇنىڭدىن كېيىنچۇ ۋاپاتچۇ بولۇپ كەتكەن. ئانداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمنىڭكى مانا يېرىمىدىن جىق ئەتراپىدىكىلەر، يەنى يېرىم ئەتراپىدىكى قۇرئانى كەرىم شۇ مەدىنىدە چۈشتى دېگەن سۈرىگە ئاساسەن، جىق تەرىپى مەدىنەمدىچۇ چۈشكەن. ھەم ئۇ يەردە جىق ئىشلارچۇ بولغان. ئىسلام دۆلەت قۇرۇلغان دېگەنلىكتەك جىق ئىشلار، يەنى ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى ئىسلام دۆلىتىنىڭكى شەۋكىتى، يەنى ئۇ يەردە كۆتۈرۈلگەن. مانا شۇ ئېتىبارى بىلەن مەدىنەمنىڭكى ئۆزى ئىسلام دۇنياسىدا، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىدا ئالاھىدە ئورۇننىچۇ ئىگىلەيدۇ. بولمىسا ئۇ بىر نېمە، ئۇ تۇپراق. لېكىن ئۇ يەردە بولۇپ ئۆتكەن ئىشلار ۋە ئۇ يەردە بولغان ئاشۇنداق چوڭ-چوڭ ئەھۋاللار ۋە ئۇ يەردە مانا بارلىققا كەلگەن ئىشلارنىڭكى ئاشۇ ئېتىبارى بىلەن ئاشۇ تۇپراق تاشتىن ئىبارەت بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزى ناھايىتى مۇقەددەس دەپ نېمە قىلغان، ھېسابلانغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئايەردە ناماز ئوقۇغانلىقى باشقا يەردە ئوخشىمايدىغانلىقى، مانا ئالاھىدە سەپەر قىلىپ، بۇ يەرنىڭكى ئۆزىگە ئىبادەت قىلىمەن دەپ قىلسا، مانا ئۈچ جاينىڭكى بىرى بولغان ئاشۇ جايغا بارسىچۇ بولىدىغانلىقى دېگەندەك ئاشۇنداق نېمە بار؟ مانا ھەدىسلەر بار. ئۇنىڭدىن كېيىن مانا تۆۋەندە دېيىلىدۇ، مەدىنەمنىڭكى كاتتا قانداق بىر جاي ئىكەنلىكى. بىرىنچى پەسىل. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەلى، مانا يازمىدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، پەقەت قۇرئانى كەرىمنى يازدۇق. مانا پەقەت قۇرئانى كەرىمنى يازدۇق. ئەمدى بۇ توغرۇلۇق كىتابۇل ئىلمىدىمۇ ھەم ئۆتۈپ كەتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە ئەسلى خەت يازغان ئادەم ناھايىتى جىق. نېمە، ئاز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش ۋەھىينى يازىدىغان ئادەملەرنىڭكى ئۆزى يەتتە ئەتراپىدا. شۇ ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۇتتاب، كىتاب، كۇتتابۇل ۋەھىي دەپ ئاتالغان. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن، جىبرىئىل ئەلەيھىسسالامدىن چۈشكەن ۋەھىينى تۇنماي نېمە قىپتۇ؟ يېزىپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋەھىينى يېزىڭلار، قۇرئاننى يېزىڭلار، باشقا نەرسە يازماڭلار دېگەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاغزىدىن چىققان ھەدىس، ھەدىستىن باشقا نېمە، ۋەھىيدىن باشقا، ئۇنى يازغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئان بىلەن باشقا، يەنى ھەدىسلەر ئارىلىشىپ كېتىدۇ. مانا بۇنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ ئۇنى توسقان. ئۇنىڭدىن كېيىن شۇ ئەبۇ بەكرى ۋە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قۇرئانى كەرىم رەسمىي مۇسھەپ شەكلىگە ئەكەلگەن. رەسمىي مۇسھەپ شەكلىگە ئەكەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ھەدىسلەرنىڭكى ئۆزىنى ھەر بىر ساھابە ئۆزى ياكى بولمايدۇ تابىئىن، بولۇپمۇ تابىئىننىڭكى دەۋرىدە، تەبىئىي تابىئىننىڭ شۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ قايسى ساھابىدىن نېمىنى ئاڭلىغانلىقى، مانا قايسى تابىئىندىن، مەسىلەن، تابىئىي تابىئىن كەلگەن بولسا، ئۇنى ئاڭلىغانلىقى قاتارلىق ئۆزىنىڭكى ئايرىم بىر سەھىپىسى بولغان ھەم مۇسنەد بولغان. شۇڭا مۇسنەد ئىمام ئەھمەد دەپ نېمە قىلىش شۇ. ئۇنىڭدىن كېيىن، يەنى ھەدىسنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا يازىلىپ، ئاندىن كېيىن ئىمام بۇخارىي زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي مۇكەممەل شەكىلدە ئاندىن كېيىن بۇ ئىش بارلىققا چىققان. ۋە ئانداق بىر نېمەسىدىكى، مانا مۇشۇ سەھىپىدە ئىدى. مانا مۇشۇ ۋاراقتا مانا يېزىلغان نېمىلەر بار، بىر قانچە نەرسە بار. مانا بىز مۇشۇنى يازدۇق. بۇ ۋەسىيىتى. بۇنىڭدىن باشقىنى نېمە قىلمىدۇق؟ يازمىدۇق دەيدۇ ئەمدى. ئۇ قاۋۇ دەيدۇ. ئۇ سەھىپىدىكى نېمە؟ يەنى ۋاراقتىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاراق يېزىپ بېرىپتىكەن. دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ سەھىپىدە مۇشۇنداق دەپ بار. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەدىنە ھارامدۇر. ئانداق بىر جايكى، غەير بىلەن سەۋر دېگەن جاينىڭكى ئىككىسىنىڭكى نېمىسىدىكى، ئوتتۇرىسىدىكى جاي نېمىدۇر ئۇ؟ مەدىنەنىڭ ھەرىمىدۇر، دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مەدىنەمنىكى، مانا ئەير دېگەن بىر جاي بار. ئەير دېگەن جاينىڭكى ئۆزى مۇشۇ جەنۇب تەرەپكە كېلىدىغان، يەنى مۇشۇ مەككە تەرەپتىكى مۇشۇ جۆھپە ئەتراپىغا كېلىدىغان 7-8 كىلومېتىر ئەتراپىدىكى. ئەمدى سەۋر دېگەن مۇشۇ مەدىنەمنىكى شىمال تەرىپىگە كېلىدىغان، يەنى ئۇھۇد تېغىنىڭكى يېقىنىغا بىر يەرگە كېلىدىغان سەۋر دەيدىغان كىچىك قىزىل بىر تاغ باركەن. مانا مۇشۇ شىمال بىلەن جەنۇب ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا مۇشۇ نېمە بولىدۇ ئۇ؟ ھەرەم بولىدۇ، مەدىنەنىڭ ھەرىمى بولىدۇ، دېدى. نېمىشقا مەدىنەنىڭ ھەرىمى بولىدۇ دېسە، چۈنكى مەدىنەمنىكى رەسمىي مەسچىدى نەبەۋىنىڭكى ئاشۇ ئۇلۇغ بولۇشى، مانا ئاشۇ بىر مۇنچە يىراق يەردىن نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرنى مۇشۇ ھەرەمگە چۈشۈپ بەركەتكەن. شۇ ۋاقىتتا ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇنى يېزىپ، مانا مۇشۇ يەردە مۇشۇ يەرگە كەلگۈچە بىر نەرسە قوتۇرۇپ، مانا مۇشۇ مەدىنەنىڭ ھەرىمى بولىدۇ دېگەن. ئەمدى يۇقىرىقى ھەدىسىمىزدە مانا مەككىنىڭكى توغرۇلۇق، مەككىنىڭكى ھەرەم ھۇدۇدىنىڭكى ئىچىدە ئاشۇنداق ياۋايى ھايۋان ۋە ئۇنىڭدىن باشقا ئوت ياش ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئۇنى نېمە قىلسا بولمايدۇ ئەمدى. ئۇنى، مەسىلەن، ئۆلتۈرۈپ ياكى ئۇنى چاتاپ، ئۇنى قىرقىپ، ئۇنى يوقىتىشچۇ بولمايدۇ. ئۇنىڭكى جازاسى بىر ماددىي تەرەپتىن بولغان بىر جازاچۇ كېلىدۇ. تۆۋە قىلىشى بىلەن ئۇنى قىلىشچۇ كېرەك. نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى ئۇنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ كەبە بار. مانا كەبىنى ئاۋاتلاشتۇرۇش كېرەك. كەبە دېگەن ئاشۇ قاقاسلىق ھېچقانداق بىر نەرسىگە بىر ئۆسمەيدىغان بىر يەرگە جايلاشقان. جايلاشقان بولغاندىن كېيىن ئۇ يەردىكى ئۇنى تېخىمۇ مەنزىرىنى گۈزەل قىلىش ئۈچۈن ئۇنداق بىر نەرسە يولۇشقىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنىڭكى مانا ئاشۇنداق بىر نەرسە يولۇپ ياكى ئۆلتۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە جازا كېلىدۇ. ئەمما جازا رەسمىي بار ئەمدى ھەدىستە. ئەمما بۇنى ئىجرا قىلىش ھازىر ناھايىتى تەس ئەمدى. ئەمدى مەدىنەمنىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىگە ئوخشايدىغان مەدىنەمنىكى ئۆزىنىمۇ شىمال تەرەپتىن مانا ئاشۇ سەۋر ۋە جەنۇب تەرەپتىن مانا ئەير دەيدىغان ئىككى تاغنىڭكى ئوتتۇرىسىنى ۋە مەدىنەمنىكى شەرق ۋە غەرب تەرىپىدىن بولغان مانا تاشلىق بىر رايونلار بار. لابەت دەيدۇ. مانا مۇشۇ تۆت ئەتراپىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككە، مەدىنەمنىكى بۇنىڭكى چېگرىسى دېدى. يەنى ھەرىمى دېدى. ئەمدى بۇنىڭ ئىچىدە بىر ئادەم بىر نەرسە ئۆلتۈرسە ياكى بىر نەرسە يۇلسا، شۇ ئارقىلىق بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى مۇشۇ مەدىنەمنىكى ئەتراپىدىكى ئاشۇ ھۇدۇد، ھەرەمنىكى ئىچىدە بىر ئادەم ئاشۇنداق بىر ئوۋ ھايۋاننى ئۆلتۈرۈپ قويسا ياكى بىر نەرسە يۇلۇپ ئاشتاققان بولسا، بۇنىڭدا پەقەت جازا يوق. يەنى ماددىي بىر جازا يوق. پەقەت بۇ يەردىكى ھۆرمىتى، يەنى ھارام ئىكەنلىكى، ئۇنىڭكى ھۆرمىتى. تەزىم قىلىڭ. مايانى ھۆرمەتلەڭ. كەلسە-كەلمەس مۇنداق بىر ئىشنى مانىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە، مەن تۆت ئەتراپىدىكى بۇ يەردە قىلسىڭىز بولمايدۇ، دەپچۇ قارايدۇ. ھەدىسنىڭ ئاساس مەزمۇنى مۇشۇ دەيدۇ. ئەنە بۇ توغرۇلۇق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى يېڭى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ھېلىقى قۇبا دېگەن مەسچىتكە سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەدىنەنىڭ مەسچىتى سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئا يەردە ئەنە خورما دەرەخ ۋە ھاكازا بىر نەرسىلەرنى ئەكەلگەن دېگەنلىدەك، ئاشۇ دەلىلنى نېمە قىلىدۇ؟ كۆرسىتىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ھەدىسلەرچۇ بار. ئەمدى قالغان ئۆلىمالىرىمىز، مەسىلەن، ئىمام شاپىي قاتارلىق ۋە ئىمام ئەھمەد بىر رىۋايەتتە، مانا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە بىر كىشى ئاشتاق قىلىپ قويغان بولسا، ئۇنىڭغا، مانا مەككىنىڭكى ھەرىمىنىڭكى ئىچىدە بىر ئادەم ئاشتاق بىر نەرسە ئۆلتۈرۈپ، ئوۋ ھايۋانلىرىنى يۇلۇپ، ئاشتاق ئوت ياشنى قىلىپ قويسا جازا كېلىدۇ. بۇنىڭدىن نېمە كېلىدۇ؟ جازاچۇ كېلىدۇ، پىدىيە بېرىش كېرەك، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇنىڭمۇ، بۇ ئۆلىمالىرىمىزنىڭمۇ ھەدىستە نېمىسى بار؟ ئۇنىڭكى مەن دەلىلىچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، پەمەن. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمكىن پەيدا قىلسا، ئۇ ئادەم شۇ مەدىنەمدە بىر يېڭىدىن بىر ئىشنى. مەدىنەمدە يېڭىدىن دىنىمىزدا بولمىغان بىدئەت بىر شەكىلدىكى يېڭىدىن بىر دىنىي ئىشنىڭكى ئۆزىنى، مانا دىنىي ئىبادەت، دىنىي، مەسىلەن، ئىش، تەلىمات دېگەنلىدەك ئاشتاق بىر نەرسىنى نېمە قىلسا، پەيدا قىلسا. ياكى ئورۇن بەرسە ئۇ ئادەم، مانا يېڭىدىن پەيدا قىلغان، مانا بىدئەتخورنىڭكى ئۆزىگە بىر ئادەم شۇ مەدىنەم نېمە بېرىپتۇ، ئورۇن بېرىپتۇ. ھو، بىدئەتخورنىڭ ئۆزىنى ئورۇن، ۋاي كەلسىلە، سىز بەك كاتتا ئالىمكەنلا، ئوبدان سۆزلەيدىكەنلا، ماشائاللا، دەپ، ئۇ ئادەمنى ئاش مەدىنەنىڭ ھۇدۇدىغا ئەكىرىپ، ھۇدۇدىنىڭ ئىچىگە ئەكىرىپ، ھەرىمىنىڭكى ھۇدۇدىغا، مۇشۇنداق ھۆرمەتلەپ ئاشتاق قىلغان بولسا، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ لەنەتۇللاھى ۋەل مەلائىكەتى ۋەن ناس ئەجمەئىن. پەئەلەيھى. ئانداق بولغاندا شۇنداق ئادەمگە ئاللانىڭ، پەرىشتىلىرىنىڭ ۋە پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى لەنىتى بولسۇن. شۇنداق ئادەمگە ئاللانىڭ لەنىتى بولسۇن، دېدى. ئەمدى چۈنكى ئىسلام دىنىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى ئۆمرىنى مانا مەدىنەمدە تۈگەتكەن. مەدىنەمدە تۈگەتكەندىكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ئۆلۈپ كېتىشتىن 2-3 ئاي بۇرۇن، ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىيتۇ لەكۇمۇل ئىسلامە دىنەن دېگەن ئايەت چۈشۈپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئىسلام دىنىنىڭكى شۇ مەككىدىن باشلاپ مەدىنىگە كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھاياتنىڭ ئاخىرىغىچە مەدىنەمدە نېمە قىلغان؟ كامىل مۇكەممەل بولغان. كامىل مۇكەممەل بولۇپ، ئېتىقادى، ئەخلاقى، سىياسەت، دىپلومات، تىجارەت، ئائىلە، تالاق ۋە ئۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى بارلىق مانا مۇشۇ ھاياتىغا ئالاقىدار بولغان، ئۆلگەندىن، تىرىلگەن، ھەتتاكى تىرىلگەندىن كېيىنكى ئىشلارغا تارتىپ ھەممىسى كامىل مۇكەممەلچۇ بولۇپ بولغان. ھېچقانداق بىر نەرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ قويمىغان. مانا ئاللادىن يەتكۈزگەن شۇ ۋەزىپىنى مانا ئۆز جايىدا نېمە قىلغان؟ يەتكۈزگەن. بۇ توغرىلىق ئەنە شۇ ھەدىستە دەپ ئۆتۈلدى، ئەنە شۇ ھەججەتۇل ۋىدادا. ھەججەتۇل ۋىدادا نەچچە قېتىم خۇتبە ئوقۇغان ۋاقتىمىزدا ئاشتاق دېگەنلىك بۇ يەردە شۇ دېيىلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە بولۇپمۇ مەدىنەنىڭ ئۆزىدە ئاشتاق بىدئەت، دىندا بولمىغان، دىندا بولمىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى بار دىن دەپ پەيدا قىلىش. بۇ يەردە بىدئەتنىڭكى ئۆزىنى ئۇقۇشىمىز كېرەك. دىن ئاساس كامىل مۇكەممەل بولۇپ بولدى. بۇ يەردە كامىل مۇكەممەل بولۇپ بولدى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئومۇمىي ھەممىسىدە، مانا ھەممىسىدە قىيامەتكىچە بولىدىغان ھەر بىر ئەھۋالنىڭكى تەپسىلاتى ئۇ يەردە بار دېگەنلىك ئەمەس. يەنى قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىدە قىيامەتكىچە بولغان مانا ئومۇمىي ئەھۋالنىڭكى ئاساسىي ئانا نېمىسى، ئۇسۇلى ئۇ يەردىچۇ بار. مانا ئۇ قۇرئان ھەدىستە شۇ يېڭىدىن ئەمدى زامان تەرەققىي قىلمىشتا بولغاندىن كېيىن، مۇشۇنداق قىسمەن، مۇشۇنداق جۈزئىي ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، ئۇنىڭكى ئەينى قۇرئان ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ مانا ئۇنىڭكى، شۇڭا ئۆلىمالىرىمىز ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، مانا مەنبەئى، قانۇن مەنبەئى قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس دەيدۇ. مانا بۇ قىياس قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن شۇ قۇرئان ھەدىستىكى مانا بولغان ئەھۋال مۇنداق بوپتىكەن، بۇنىڭكى ئىللىتى ماكەن دەپ، ئۇ يەردىكى ئىللەتنى تېپىپ چىقىپ، ھازىرقى بولغان يېڭىدىن پەيدا بولغان ئىللەتنىڭكى ئۆزىنى ئۇ يەردە تېپىپ چىقىپ، ئىككىسىنىڭكى ئىللىتى ئوخشىغان بولسا، ھە، ئۇنىڭكى ئانىڭ بەرگەن ھۆكۈم مۇنداق بولۇپ، مانىڭغا بېرىدۇ دەيدىغان نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا قىياس بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزنىڭ كامىل مۇكەممەل بولۇشى. بۇ ھەرگىز دىندىن بىدئەتخور، يەنى بىدئەت پەيدا قىلغانلىق ئەمەس. قۇرئان ھەدىسكە ئاساسلىنىپ، يەنە نېمە قىلغان ئىش، ھۆكۈمنى چىقارغان گەپ. شۇڭا بۇ يەردە بىدئەت مەسىلىسىدىكى ئۆزىنى بۇنى ئېنىق چوڭ بىلىۋېلىش كېرەك ئەمدى. ئادەتتىكى ئۆرپ-ئادەت ئىش ئىنسانغا شەخسىيگە ئالاقىدار، يەنى مىللەتكە ئالاقىدار، مانا زامانغا ئالاقىدار بولغان بەزى بىر قىسمەن مانا يەپ ئىچىدىغان، ئۆي تۇتىدىغان، مانا ماڭىدىغان، تۇرىدىغان، مەسىلەن، بىر نەرسە ئىشلىتىدىغان، مەسىلەن، تېلېفون ئىشلىتىۋاتىمىز، ئىنتېرنېت ئىشلىتىۋاتىمىز، مانا ئايروپىلانغا چىقىۋاتىمىز، پويىزغا چىقىۋاتىمىز. مانا دېھقانچىلىق نېمىسى ھەممىسى تەرەققىي قىلدى. ئۇنىڭدىن باشقا پەن سانائەت نېمىسىدە ئۇ تەرەققىي قىلدى. ئاپىرىپ، بۇنى ئاپىرىپ، بۇ بىدئەت دېگىلى بولمايدۇ ئەمدى بۇنى. يەنى بۇ يەردە بىدئەت دېگەن پەقەت دىندىكى ئىبادەت شەكلىدىكى نەرسە نېمە قىلىش، ئۇنى پەيدا قىلىش. مانا قوبۇل قىلمايدۇ شۇ ئادەمدىن نى سەرپ، نى ئەدىل نېمە قىلمايدۇ، قوبۇلچۇ قىلمايدۇ. مانا ئاشۇنداق مەدىنەنىڭ ئىچىدە بىر ئادەم ئاشۇنداق بىدئەت بىر ئىشنى، يەنى دىنىمىزدا بولمىغان بىر نەرسىنى ئىبادەت دەپ، ئىسلام دىنى مۇشۇ دەپ، ياكى ئۇ شۇنداق ئادەم ئورۇن بەرگەن بولسا، مانا ئۇ ئادەمدىن نى پەرز ئىبادەت، نى نەپلى ئىبادەت ھەرگىزچۇ قوبۇلچۇ قىلمايدۇ. سەرپ دېگەن ئىشلىتىش دېگەن گەپ. سەرپ دېگەن ئۇ ئادەمدىن مۇشۇنداق سەرپ قىلىپ، يەنى بۇ ھېلىقى پەرز ئىبادەت ياكى بولمايدۇ شاپائەت. بۇ نېمە قىلمايدۇ؟ قوبۇل قىلمايدۇ. يەنى ئەدىل، يەنى ئۇنىڭغا باراۋەر قىلغان پەلسەپە پىدىيە ياكى تۆبە دېگەندەك ئۇنداق نەرسە ئۇ ئادەمنى نېمە قىلمايدۇ؟ باراۋەر قوبۇلچۇ قىلمايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭكى ئەھدىسى بىردۇر. ما يەردە زىممەتۇل مۇسلىمىن دەيدۇ. ئەسلى زەممە يەزۇممۇ زەممەن ۋە زىممەتەن دېگەن، بۇنداق چىقىدۇ. زەممە يەزۇممۇ دېگەن خارلىدى، تىللىدى دېگەن گەپ، ئەيىبلىدى دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئەھدىنىڭكى ئۆزىنى، ۋەدىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ زىممەت دەيمىز. نېمىشقا؟ چۈنكى بىر ئادەم، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن بولۇپمۇ ئىنسان بولسىمۇ، ئۇ ئادەم ئاغزى بىر ۋەدە بېرىپ، ئۇ ۋەدىگە ئەمەل قىلمىسا، ئۇ ئادەم نېمە قىلىنىدۇ؟ تەنقىدلىنىدۇ. ئۇ ئادەم ئەيىبلىنىدۇ، كۆرمەمدۇ، چىققان گەپنىڭ ئۆزىگە، ئاغزى چىققان گەپكە بۇ ئادەم ئەمەل قىلمايۋاتىدۇ دەپ، ئۇ ئادەمنى تەنقىدلەيدىغان گەپ. تەنقىدلىغاندىكى بۇ ئېتىبارى بىلەن ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى زىممەت دەپ ئاتالدى. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭ مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، مەيلى قۇل بولسۇن، مەيلى ھۆر بولسۇن، مەيلى باشلىق بولسۇن، مەيلى ئادەتتىكى پۇقرا بولسۇن، ھەر قانداق بىر مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى بىر ئادەمنى مەن، بولۇپمۇ كاپىرنىڭكى ئۆزىنى مەن ئىسلام دۆلىتىنىڭ ئىچىدە مەن ئۇنىچۇ مەن ئەھدى ۋە ئامانلىق بەردىم. ئۇ ئادەم ياخشىسى بولىدۇ دەپ ئۇ ئادەمگە نېمە بېرىپتۇ؟ ئەھدى بېرىپتۇ. مەسىلەن، بىر ئايال يا كىچىك بالا، مەسىلەن، بالاغەت يەتكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر كاپىر باركەن. كاپىرنىڭ ئۆزىنىڭكى ئەھدى بېرىپ، مەن بۇ ئادەمنى ئامانلىق مەن كېپىل دەپ، ئۇ ئادەم ئىسلام دۆلىتىنىڭ ئىچىگە ئەكىرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن شۇ ئادەمنىڭ ئەھدىسى ۋە ئۇنىڭ باشقا چوڭ ھەر قانداق ئادەم ئەھدىسى ھەممە بىر دەپ ھېسابلىنىدۇ. يەنى بىر دەپ ھېسابلىنىدۇكى، ئاش كىچىك بالا، ئاش ئاياللارنىڭكى بەرگەن ئاش ۋەدىسى، ئاش ئەھدىسى، ئاش ئادەمنى قوغدايمەن دەپ قىلغان ئاش قىلغان سۆزنىڭ ئۆزى يەنە بىر بۇرادىرى بەرگەن ئادەمنىڭكى سۆزى ئوخشايدۇ. ئۇنداق بولغاندا، ئا ئادەم بېرىپتىكەن، ئا ئادەم ئەكىرىپتۇ، مېنىڭ كارىم يوق، بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئادەم ئەھدى بېرىپ، ۋەدە قىلىپ، ئا ئادەمنى مەن ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىگە ئەكىرىپ ياشىتىپ مۇشۇنداق قىلىمەن دەپ، يا مەلۇم مۇددەت، يا تىجارەت شەكلىدە ھازىرقىدەك ۋىزا دەيلى. مانا مۇشۇ، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاندا ئىقامەت بىر نەرسە بېرىدۇ يا ئەمدى ئەھدى شۇ ئەمدى يەنە كاپالەت كەپىل دېگەن. مانا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئادەم ئەكىرىپتىكەن، مەن قانداق قىلسام ئەمدى ئاپىرىپ ئىككىنچى بىر ئادەم ئاپىرىپ ئۆلتۈرۈپ ياكى ئۇرۇپ ئانداق مېلىنى ئېلىۋېلىپ، ئۇنداق قىلغان بولسا، ئۆزىنىڭكى بەرگەن ئەھدىسىگە ئۇ ئادەم نېمە قىلغان بولىدۇ؟ ۋاپاسىزلىق قىلغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن، يەسئا بىھا ئەدناھۇم. ئۇنداق بولغاندىكىن ھەرىكەت قىلىنىدۇ، ھەرىكەت قىلىدۇ. يەنى شۇ مۇسۇلماننىڭكى ئاش بەرگەن ئەھدىسىگە، مانا مۇسۇلمانلارنىڭكى ئەڭ تۆۋەن تەبەقىدىكى كىشىلەرمۇ. مانا ئاشۇنى ئىجرا قىلىمەن دەپ، ئاشۇ ئەھدىنى ئىجرا قىلىمەن دەپ، مۇسۇلمانلارنىڭكى ئەڭ تۆۋەن قىسمى، مەسىلەن، قۇل ياكى بولماي تۆۋەن تەبەقىدىكى كىشىلەر. مانا مۇشۇنداق بولسىمۇ، يۇقىرىقىنىغۇ زادى ئاشتاق، ۋوي، پالان ئادەمنىڭكى ئادىمىكەن، ۋەدە قىلىپ، ئامانلىق بېرىپ، مانا ئەكىرىپتىكەن، ئۇنى قوغدىشىمىز كېرەك، چېقىلساق بولمايدۇ، ئۇرساق بولمايدۇ، ئۆلتۈرسەك بولمايدۇ دەيدۇ ئۇنى. ئەمما ئۇنىڭكى كىچىك تۆۋەن قاتلىمى بولغان، مەسىلەن، قۇللار، مەسىلەن، ئادەتتىكى ئادەملەر دەيدۇ، ياكى جەمئىيەت بىر ئورنى يوق، بىر دېھقان. مانا مۇشۇنداق ئادەم بولسىمۇ، مانا ئاش ئادەمنىڭكى ۋەدىسىگە بىز ۋاپا قىلىمىز، ئەمەلىيلەشتۈرىمىز دەپ، مانا ئاش ئادەمنى ئەمەلىيلەشتۈرۈش ھەممە ئادەم نېمە قىلىدۇ، ئۇنىڭغا تىرىشىدۇ دەيدۇ. تىرىشمىساقچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا مانداق دەيدۇ ئىسلام دىنىمىزدا. مانا بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە دەيدىكى، بىر ئادەم ئەھدىسىنى بۇزسا، ئۇ ئادەم بىر مۇسۇلمانغا، يەنى بىر مۇسۇلمانغا بەرگەن سۆزىنى، ئەھدىسىنى، ۋەدىسىنى نېمە قىپتۇ؟ بۇزۇپتۇ. ۋاي، ما ئىشنى قىلدى جۇمۇڭلار. ئىمزا قىلسىغۇ، ئۇنىڭدا رەسمىي چىڭ ئەمدى. ئىمزا قىلىپ گۇۋاھلىق بەرسە تېخىمۇ چىڭ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەخبەرە يۇخبىرۇ دەيدۇ. ئەسلى خەبەر دېگەن بىر ئەھدى دېگەن گەپ. بۇ يەردە خەبەرە يەخبىرۇ ئەھدى ۋەدە دېگەن گەپ. ئەپئەلە يۇپئىلۇ بابىدا كەلگەن بولغاندىكىن بۇ ئەھدى ئىزالەت مەنىسى كېلىدۇ. يەنى بەرگەن ئەھدىسىنى يوقىتىۋاتسا. بىر ئادەم ۋەدە بېرىپتۇ. ۋاي، مانچە دەرسنى پالان ۋاقىت ئوقۇيلى دېسە، ماقۇل دەپ، ئاشۇ قاتنىشىپ، ئاغزى چىقسۇن، چىقمىسۇن، ئەمەلىيىتى مۇشۇنداق كىرىپتۇ. يا بىر ئادەم بىر يەرگە بارىمىز، سائەت مانچىدا دەپتۇ، يا ئۇنداق دەپ، مۇنداق دەپتۇ. دېگەندىكىن، ھا، ماقۇل دەپ، ئاشۇ رازىلىق بىلدۈرگەنلىكىنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئەھدى بەرگەن بولىدۇ. مانا شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئەھدىگە بىر مۇسۇلمانغا، بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى مۇسۇلمان بىلەن كاپىرنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمە قارىتىلىدۇ ئاساسەن. يەنى بىر ئادەم شۇ مۇسۇلمانغا كاپىرنى مەن قۇتقۇزىمەن، ما يەردە ياشىتىمەن دەپ بەرگەن ئەھدى بۇزغۇنچىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ئاللانىڭكى، پەرىشتەنىڭكى، ئادەمنىڭ ھەممىسىنىڭكى لەنىتى شۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بولۇپمۇ ئىسلام دىنىمىزدا بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى ئاجايىپ ئېتىبارغا ئىگە. ھازىر مەن ۋەدە بەردىم، ۋاي مانىڭغا مەن نېمە قىلىپ بېرەي دېسە ئىشلەنمەيدىغان ھالەت بولۇپ، ھازىر بۇ، يەنى مۇسۇلمانلارنىڭكى ئېڭى شۇنداق ھالەتكە يەتتىكى، سۆز دەيدىغانغا ئىشىنىدىغان، ئەمما ۋەدە بەردىم دەپ قويغانغا ئىشەنمەيدىغان ھالەتكە كېلىپ قالدى. ئەسلى مۆمىن مۇسۇلماننىڭ ئاغزىدىن چىققان گەپ ئۇ بىكار كەتمەيدۇ. ئۇ بۇ يەردە ئاغزىنى مۇنداق دەپ قويدۇم دېگەن شامال، مۇنداق مىدىرلىتىپ قويدۇم دېگەن ئۇنداق ئىش ئەمەس. چۈنكى ئىككى تەرەپتە نېمە بار؟ پەرىشتە بار. سىزنىڭ ئاغزىڭىزدىن نېمە چىقتى، نېمە دېدىڭىز، ھەممىسى نېمە قىپتۇ، يېزىپ تۇرىدۇ، ئۇ مەسئۇل. ئۇ مەسئۇلىيىتى بار. ئۇ ئاللا تائالا سىز ئاغزىڭىزنى بىكار تۇرۇپ بەرمىدى. تىلىڭىزنى بىكارغا بەرمىدى. ئۇنى شۇ توغرا يەرگە قىلىڭ، ئۇنى قوماندانلىق قىلىدىغان ئەقىلنى بەردى. ئەقىلنى بولغاندىكىن ئەقلىڭىزنى ئويلاپ، ئاندىن قۇرئان ھەدىس نېمە دەپتۇ دەپ ئالدىدا ئويلىۋېتىپ ئاغزىدا دەڭ. ئۇنى ئاغزىم دەپتۇ، ۋاڭ، ۋاڭ، ۋاڭ دېگەن بىلەن ئۇ چاغ ئۆزى بۇنىڭ نېمە بار؟ مەسئۇلىيىتى بار. شۇنىڭ ئۈچۈن مانا بىر ئادەم يەنە بىر ئادەمگە بەرگەن ئەھدىسىنىڭكى ئۆزىنى بۇزۇۋاتقان بولسا، مانا مۇشۇنداق گۇناھ ئېغىر. بىز ھازىر مانا ئۆز ئوتتۇرىمىزدا بەرگەن ۋەدىلەر بار جىق. بۇنىڭغا ۋەدىچۇ ماقۇل. ئۇنىڭ ئىمكان بولمىسىغۇ مەيلى. ئىمكانى بار تۇرۇقۇن ئەمەل قىلمايدىغان گەپتە ئەمدى. بۇ قانداق بولىدۇ دېسە، مانا، ئاللانىڭكى پەرىشتەلەر ئادەم لەنەت. لەنەت دېگەن كىم دېگەن؟ لەئەنە دېگەن ئاللانىڭكى رەھمىتىدىن يىراق قىلىش ئىشىنى شۇ قىلدى دېگەن گەپ. ئاللا ئۇ ئادەمنى ئۆزىنىڭ رەھمىتىدىن يىراق قىلىدۇ. پەرىشتەمۇ شۇنداق قىلىدۇ، شۇنداق دۇئا قىلىدۇ. ئىنسانمۇ شۇنداق قىلىدۇ، يەنى ئاللانىڭ رەھمىتى بولغان جەننەتتىن يىراقلاشتۇرۇش بولغان بولغاندىكىن، ئوشۇ دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. بۇ ئەمدى. مانا بۇ ئادەمدىنمۇ نى پەرز ئىبادەت ۋە نى نەپلى ئىبادەت نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. ۋە نى شاپائەت ياكى تۆبە. مانا بۇمۇ نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. ۋە بىر ئادەمكى، مانا، مەۋلا دەپ تۇتۇۋەپتۇ. ئۇ ئادەم بىر قەۋمنى ئۆزىنىڭكى مەۋلالىرىنىڭكى ئىزنىسىز. بۇ يەردە ئەمدى ۋالا يۇۋالى دەيدۇ، مۇۋالاتەن دېگەن گەپ. مانا ۋەلى تۇتتى دېگەن گەپ. بۇ يەردە ۋەلى تۇتتى دېگەن گەپنىڭ ئۆزى يېقىنداشلىق، ۋەلى يەنى يېقىن دېگەن گەپ بولدى، يېقىن دوست دېگەن گەپ. يەنى يېقىن سىرداش، دوست بولدى، بۇ ئادەمنىڭ ئىگە چىقتى، ئۇنىڭغا ساھىب چىقتى دېگەن مەنىدە. يەنە بىر مەنىدە، مانا بۇ مۇۋالات دەپ كېلىدۇ. مۇۋالات دەپ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم، يەنە بىر ئادەمنى، قۇل ئادەمنىڭ ئۆزىنى ئازاد قىلغاندىن كېيىن، ئازاد قىلىپ بولغاندىن كېيىن، مانا ئازاد قىلغان ئادەم ئا قۇلنىڭكى مەۋلاسى بولىدۇ. مەۋلاسى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا قۇل ئۆلۈپ كەتسە، بۇنىڭكى پۈتۈن مال-مۈلكىنىڭكى ھەممىسى ئازاد قىلغان ئادەمگىچۇ بولىدۇ. يەنى شۇ ئېتىبارى بىلەن، يەنى بۇ ئازاد قىلغان ئادەم ئا قۇلنىڭكى ئۆزىنى مەۋلا، يەنى مۇۋالى، يەنى مەۋلاكى، يەنى ئۇ ئادەمنىڭكى پۈتۈن ئىشلىرىغا ئىگە چىقىدىغان ئادەم دېگەن مەزمۇنچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيمىز ئۇنى؟ مەۋلا دەيمىز. يەنى بىر ئادەم بىر قەۋمنى مېنىڭ مەۋلايىم دېۋەپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئازاد قىلغان ئادىمىچۇ ئەمەس ئۇ قۇلنىڭكى. مانا ئۆزىنىڭكى مەۋلاسىلىرىنىڭكى ئىزنىسىز. يەنى ئۆزىنىڭكى مەۋلا، بۇ يەردە ئۆزىنىڭكى مەۋلانىڭ ئىزنىسىز دېگەن بۇ ئىتتىپاقتا ئاشۇنداق كەلدى دەيدۇ. بۇ شەرت ئەمەس دەپ قارايدۇ. چۈنكى ھەر قانداق بىر قۇل مانا ئۆزىنىڭكى مەۋلاسىنىڭكى رۇخسىتىسىز مانا ئىش قىلمايدىغان ئادەت ئومۇملاشقان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە بىغەيرى ئىزنى مەۋلا، مەۋالىھى دېگەن گەپ شۇ ئېتىباردا چىققان دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم بىر قەۋمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى مەۋلاسىنىڭ ئىزنى بىلەن قىلسا بولامدۇ دېسە، ياق، ئۇمۇ بولمايدۇ. يەنى ئۆزىنىڭكى ئازاد قىلغان ئاق قۇللىرى بولغان، مانا مۇتىق بولغان، خوجايىنلىرى بولغان، ئاشۇنىڭ ئىزنىسىزمۇ يەنە بىر ئادەم مېنىڭ ما مەۋلايىم دېسە، ئۇ دۇرۇس ئەمەس. مانا بۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ياكى بولمايدۇ. بىر ئادەم ئەمدى، ۋەلا يەكۇن دوست تۇتسا دېگەن گەپ. ۋە بىر ئادەمكى دوست تۇتسا، ئۇ ئادەم بىر قەۋمنى، بىر مىللەت، بىر خەلقنى نېمە قىپتۇ؟ مېنىڭ سىرداش دوستۇم، مېنىڭ يېقىن دوستۇم، ماڭا ئىگە چىقىدىغان دەپ، ئاشۇنداق مېنى دوستۇم دەپ، دۈشمەن دەپ قارىماستىن، ئەنە ئاشۇنداق قىلغان بولسا، ئۆزىنىڭكى تۇغقانلىرىنىڭ رۇخسىتىسىز. يا بۇ يەردە ئۆزىنىڭ تۇغقانلىرى رۇخسىتىسىزكەن ياكى تۇغقانلىرى بۇنى رۇخسەت بەرمەسسىلا، ئۇنى مەسىلە سالماسسىلا، مەسىلەن، خىتاي كاپىرلىرى مۇشۇنداق دوست تۇتۇۋالغان بولسا، ئۇ چاغ قانداق بولىدۇ؟ مەن ئۇنداق كىشىنىڭكى ئۆزىگە، مەن ئاللانىڭكى لەنىتى، پەرىشتە، ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭ نېمىسى بولسۇن، لەنىتىچۇ بولسۇن دەيدۇ. بۇ نېمە؟ تەۋەللا تەبەررادىن ئىبارەت بولغان دىنىمىزدىكى ئاساس بىر قىسمىنىڭكى شەكلىچۇ بۇ. ئانداق بولغاندىكىن بىز ئۇنى دوستسىز تۇتماسلىق، ئۇنى دۈشمەن كۆرۈش كۆرمەسلىك، ئۇ نېمە ئۇ؟ بىزنىڭكى ئاساس دىنىي نېمە قىسمىمىز. ئۇنداق بولغاندىكىن مانا يەر شارىدىكى ھەر قانداق بىر كاپىر دۈشمەن نېمە بولىدىكەن، ئۇ دۈشمەن كۆرىمىز. دۈشمەن كۆرۈشنى ئاپىرىپ سەت كۆرۈڭ دېگەنلىك ئەمەس. ئۇنىڭكى قەلبى، يەنى ئۇنىڭكى ئاشۇ ئاللاغا ئىنكار قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۇنىمىغان، دىنىمىزغىچۇ ئۇنىمىغان ئاشۇ قەلبى نېمە؟ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى سەت كۆرىمىز. ئەمما سەت كۆرگەنلىك بىلەن ئۇنى دوزاخقا كىرىپ كەتتى. بۇ ئېتىبار بىلەن ئۇنى قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ مانا ئۇنى دىنىغا دەۋەت قىلىمىز، ئۇنداق قىلما دەيمىز، مۇشتاقچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە دوست كۆرۈپ كېتىپ، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى تاشلاپ قويۇپ، ئانى، ئۇنىڭكى ئورنىغا ئانى بەك ياخشى كۆرۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەڭ ئېغىر گۇناھچۇ بولىدۇ. مانا بۇ ئادەمدىمۇ پەرز ئىبادەت ۋە نەپلى ئىبادەت ياكى شاپائەت ۋە تۆبە ئۇ ئادەمدىن نېمە قىلىنمايدۇ؟ قوبۇلچۇ قىلىنمايدۇ دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاشۇ قاراپ باقساق ئەنە، بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، مانا مەدىنەمدە ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى ئۆزى مانا مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك دەيدۇ. ۋە بىر رىۋايەتتە، مانا بۇ ئىككىسى ئۈچۈن، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۈچۈن يەنە بىر رىۋايەت بار. بىر ئادەمكى داۋا قىلسا، ئۆزىنىڭ ئاتىسىنىڭكى غەيرىگە داۋا قىپتۇ. غەيرىنى داۋا قىپتۇ. يەنى ئۆزىنىڭ ئاتىسى ئەمەس، باشقا بىر ئادەمنى مېنىڭ ئاتام دەپ نېمە قىپتۇ؟ داۋا قىپتۇ. مەن پالان ئادەم بالىسى، پۇكۇن ئادەمنىڭ بالىسى دەپ. مانا ھازىر مۇشۇ ئۆزىنىڭكى ئەسلى تۇغۇلۇپ چوڭ بولغان يەردە بولمايدۇ ئاساسەن ھەممە ئادەم ئۇققاندىن كېيىن. ئەمما باشقا كۆچۈپ كەتكەندىن كېيىن، باشقا يىراق بىر يەرگە بارغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى ئەسلى جەمەتىنى دېمەي، باشقا ئادەمنىڭ جەمەتىنى دەپ ئابرۇي قازىنىش ئۈچۈن ئاشۇنداق دەيدىغان ئىشچۇ بار. مانا مۇشۇنداق داۋا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياكى ئۇ ئادەم نېمە بوپتۇ، ئۇ چاغدا ئىگە چىقىپتۇ، ئۆزىنىڭكى مەۋلاسىنىڭ غەيرىگە. يەنى ئۆزىنىڭكى ئازاد قىلغان خوجىسىدىن باشقا بىر ئادەمگە ئىگە چىقىپ، مېنىڭ خوجام، مەن ئاۋۇ دەپ، ئەسلى ئۇچۇ ئەمەس. مەن ئاشۇنداق غەيرى بولغان ئادەمگە مەۋلا قىلىپ، مېنىڭ مەۋلايىم دەپتۇ. مەن پالان ئادەمنىڭكى ئازاد قىلغان قۇلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىدە، مانا ئۇ قۇل كىمنىڭكى قۇلى؟ شۇ ئازاد قىلغان ئادەمنىڭكى ئاشۇ ئېتىبارى بىلەن ئۇ قۇل ئۇ چاغنىڭ ئۆزىدە ئابرۇي تاپىدۇ. مەسىلەن، نورمالدا، نورمال بىر ئادەمنىڭكى ئازاد قىلغان قۇلى بولغان بولسا، نورمال جەمئىيەتتە شۇنداق بولىدىغان گەپ. بىر قەدەر باي، ئابرۇيلۇق، ئالىم، مانداق ئۆلىمانىڭكى قولىدا ئازاد بولغان بولسا، شۇ ئېتىبار بىلەن ئۇ قۇلمۇ شۇنىڭدا ئابرۇي ئېرىشىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن شۇنداق قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئۇ كىشىگىمۇ ئاللا تائالانىڭكى لەنىتى، پەرىشتە ۋە ئادەملەرنىڭكى ھەممىسىنىڭكى لەنىتىچۇ بولسۇن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كىشىلەرگە نېمە قىلدى؟ دۇئايىبەتچۇ قىلدى. مانا بۇ ئادەمدىن نى سەرپ، نى يەنە پەرز ئىبادەت، ۋە يەنە ئەدىلكى، يەنى نەپلى ئىبادەت ياكى شاپائەت ۋە تۆبىدىن ئىبارەت بولغان، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى ياكى فىدىيە ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۇ ئادەمدىن قوبۇل قىلمايدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن مانا ھارام قىلىمەن، ئانداق بىر جاينىكى، مەدىنەمنىكى ئىككى چېتىدىكى، شەرق ۋە غەربتىن ئىبارەت بولغان لابەت دەيدۇ. مانا لابەت دېگەن گەپنىكى ئۆزى، مانا بۇ نېمە؟ تاشلىق جاي. ناھايىتى قىزىق، مۇشۇنداق بولىدىغان، ئاشۇنداق بىر جاينىكى ئۆزىنى ئەرەبچە تىلدا لابەت دەيدۇ. يەنى مەدىنەمنىكى شەرق بىلەن غەرب تەرىپىنىڭكى ئوتتۇرىسى تاشلىق. تاشلىق بولغاندىن كېيىن ئۇ يەر قىزىق جاي ئەمدى، ھەررە. مۇشۇ ئىككى تەرەپنى مەن نېمە قىلىمەن؟ ھارامچۇ قىلىمەن. يەنى ھارام قىلىمەن دېگىنىمدىن، شۇنىڭدىن ھارام قىلىمەنكى، كېسىلگەن شۇ، مانا مەدىنەمنىكى شۇ ئىككى تەرىپىنىڭكى ئوتتۇرىسىدىكى جايلارنىڭكى نېمىنى، مۇشۇ تىكەنلىك دەرەخلەرنى. ئىزاھ دەيدۇ ئەمدى. ئىزاھ دېگەن، بۇ نېمە ئۇ؟ بۇ ھېلىقى، ئاشۇ تىكەنلىك، مەسىلەن، شوخا دەيمىز. مانا مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇ ھېلىقى ئەزاھۇن، ئۇنىڭكى جەمئىسى ئىزاھۇن دەيدۇ. مانا تىكىنى بار ھەر قانداق يوغان ئاشۇنداق دەرەخنىڭكى ئۆزىنى ئىزاھ دەيدۇ. ئۇنى كېسىشنى ياكى ئۇنىڭكى سەيدىنى، ئوۋ ھايۋانلىرىنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈشنى مەن نېمە قىلىمەن؟ ھارامچۇ قىلىمەن، دېدى. دېدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەدىنە ئۇلار ئۈچۈن ياخشىدۇر، ئەگەر ئۇنىچۇ بىلگەن بولسا. مەدىنەمنىڭكى ياخشى ئىكەنلىكىنى ئۇلار پەرزەن بىلىپ قالغان بولسا، بۇلارغا بۇ مەدىنەم نېمە ئىدى؟ ياخشى ئىدى، دەيدۇ. ئەمدى بۇ گەپنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، مانا ئاۋايەتتە دېگىنىمىزدەك، مەدىنەمنىڭكى ئۆزى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ناھايىتى بالايىئاپەت، مۇسىبەت، ئاش كېسەل بولىدىغان ئاشۇنداق بىر جاي ئىكەن. ئەمدى شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ھەممىسى، يەنى مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۇ يەردە مەدىنىگە ھىجرەت قىلىشى نېمە؟ پەرزتى. پەرز بولغاندىن كېيىن مەدىنەمنىڭكى ئۇ چاغدىكى ئۆزىدە ھازىرقى ئەھۋالنى كۆزدە تۇتمايمىز. 1000 يىلنىڭ ئالدىدىكى گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مەدىنەمنىڭكى ئەھۋالى شۇنداق ئېچىنىشلىق، شۇنداق ئىسسىق، شۇنداق ئادەم يوق، قۇرغاقچىلىق. ئاشۇنداق بولغاندىن كېيىن بالايىئاپەت، مۇسىبەت. ئاشۇنداق بولغاندا جىق ئادەم بۇ يەردە نېمە قىلمايدىغان گەپ، تۇرمايدىغان گەپ. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى كۈچلىنىش ئۈچۈن ئۇ يەردە ئادەم توپلىنىشى كېرەك، دۆلەت قۇرۇلۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن دۆلەتنىڭكى، مانا ئىسلامىي دۆلەتنىڭ كۈچلىنىشى ئۈچۈن ئۇ ئادەم بولۇشى كېرەك، ئەسكەر بولۇشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە ياشاش كېرەك. مانا پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگىنى شۇ. مانا تەرك ئەتمەيدۇ. شۇ مەدىنەمنى ھېچقانداق بىر كىشى، مانا شۇ مەدىنەمدىن يۈز ئۆرۈپ، مانا مەدىنەمدىن تەرك ئەتمەيدۇ. مەگەرلا بولسا ئاللا تائالا شۇ مەدىنەمدە مانا تېگىشتۈرىدۇ ئانداق بىر كىشىنىكى، ئۇ كىشى ياخشىراقتۇر، مەدىنەم كېلىشنىكى ئالدىدا. يەنى مەدىنەم كېلىشنىكى ئالدىدا ياخشى بولغان كىشىدىنمۇ ياخشى بىر كىشىنىكى ئۆزىنى ما مەدىنەمدە نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا تېگىشتۈرۈپچۇ بېرىدۇ دەيدۇ. ئەمدى شۇ مەدىنەمنىڭ ئۆزىنى تەرك ئېتىشتە مەدىنەمدىن يۈز ئۆرۈپ دەيدۇ. يۈز ئۆرۈمەي، يەنى تەرك ئەتمەيدۇ ئۇ ئادەم. شۇ مەدىنەمنى مانا يۈز ئۆرۈپ، ھېچقانداق بىر ئادەم تەرك ئەتمەيدۇ، يۈز ئۆرۈپ تەرك ئەتمەيدۇ. ئەمما يۈز ئۆرۈپ ئۇنىڭدىن ياخشى ئىكەنلىكى تەرك ئەتسە، ئۇ چاغ چاتاق. ئەمما ئۇنى يۈز ئۆرۈمەي، زۆرۈر. زۆرۈرەت جەھىتىدىن ئۇ ئادەم ئۇ يەردە ئىششىپ قاپتۇ، يا تۇرالمايدىغان مەدىنەمدە، تۇرمايدىغان يا باشقا تىجارەت ۋە ھاكازا، يا ئۆيلىرى مۇشۇنداق بولۇپ قاپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە ئۇ يەردىمۇ ياخشى بىر يەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ قويىدۇ؟ مانا بېرىدۇ دەيدۇ ئەمدى. ۋە مۇستەھكەم تۇرمايدۇ ھېچقانداق بىر كىشى. مانا شۇ مەدىنەمنىكى مانا شۇ ھېلىقى ئاچارچىلىق ۋە قاتتىقچىلىق ئىشلىرىغا مانا ھېچقانداق بىر ئادەم مۇستەھكەم تۇرالمايدۇ. مەگەرلا مۇستەھكەم ئاشۇ مەدىنەمدە مەن ئاشۇنداق مۇستەھكەم تۇرسا، مەن ئۇ ئادەم ئۈچۈن شاپائەت قىلغۇچى ياكى قىيامەت كۈنىدىكى ئۆزىدە مەن شېھىت بولىمەن، دېدى، دەيدۇ ئەمدى. مانا لائاۋا، لائاۋا دەيدۇ. لائاۋا دېگەن ئاشۇ قەھەتچىلىك دېگەن گەپ. شۇ مەدىنەمدە بولغان قەھەتچىلىك، مەدىنەمدە بولغان تۇرمۇشتىكى قاتتىقچىلىق، مانا ئاشۇ ئاچارچىلىق، ئاشۇ ئىشنىڭكى ئۆزىگە بۇ ئادەم باشقا يەردە ئەمدى ياشاپ، ئۇ مەسىلەن مەككە بولۇپمۇ ناھايىتى كاتتا شەھەر ئەمدى ئۇ چاغنىڭكى ئۆزىدە. پۈتۈن ئەرەبلەر بەك تەلپۈنىدىغان، مانا پۈتۈن ئەرەبلەرنىڭكى ئۆزى داۋاملىق بەيتۇللا دەپ تاۋاپ قىلىپ تۇرۇپ تۇرغان يا تىجارەت شۇنداق بىر رايون ئوبدان. رايون بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەمگە كەلسە ھېچقانداق بىر نەرسە يوق. ئانداق ئاچارچىلىق، يېمەك ئىچمەك ئاز. مانا ئاشۇ. مانا ئاشۇ يەردە ئۇ ئادەم ئاشلىق چىداپ، ئاشتاق تۇرىدىكەن، مەن قىيامەت كۈنى ئۇ ئادەم ئەگەر گۇناھكار بولغان بولسا، مەن ئۇ ئاللانىڭ ئالدىدا شاپائەت قىلىپچۇ، قۇتقۇزۇۋالىمەن. ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ رەسمىي ياخشى ئوبدان ئادەم بولغان مەن شاھىت بولۇپ، مەن ئۇ ئادەم ياخشى ئادەمتى دەپ، ئاللانىڭ ئالدىدا مەن نېمە بولىمەن؟ شاھىتچۇ بولىمەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن مەدىنەمنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپچۇ تۇرىدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەبر قىلالمايدۇ مەدىنەمنىڭكى ئاچارچىلىققا، قەھەتچىلىككە ۋە ئۇ مەدىنەمنىڭكى قاتتىقچىلىققا ھېچقانداق بىر كىشى مېنىڭ ئۈممىتىمدىن مەگەرلا ئاشۇنىڭغا سەبر قىلغان بولسا، مەن ئۇ ئادەم ئۈچۈن قىيامەت كۈنى شاپائەت قىلىمەن، شاپائەتچى بولىمەن، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، رەسمىي دۆلەت شەكلىدە ئورۇن ئېلىپ بولغان قەدەر بۇ ھۆكۈمچۇ مۇشتاق. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە خاستى دەيدۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق ئادەم ئۆزىنىڭكى تۇغۇلغان جايىنىڭكى ئۆزىدىن ئىككىنچى بىر يەرگە كەلىپ بارغۇسى كەلمەيدۇ. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنەنىڭ ئەھۋالى ئاشۇنداق. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنى دەپ ئادەمنى ئايا يىغىپ ئاشۇ يەردە تۇرۇش ئۈچۈن مانا ئاشۇ مۇشۇ گەپنى شۇ دېگەن دەيدۇ. بەزى ئادەملەر ياق، ئام بۇ. مەن قىيامەتكە مۇشتاق دەيدۇ. ھازىر مۇنداق دېسەك، ھازىر مەدىنەمدە تۇرىمىز دېگەن ئادەم تۇرغۇزمايۋاتىدۇ ئەنە. ھەر ياخشى ئادەملەر بار، شۇ ياخشى ئادەملەرگە ھەر بۇزۇق ئادەملەر بار، شۇڭا مەنپەئەت ئالىمەن دەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ئەبۇ ھۇرەيرە، بېتى ئادەملەر قاچانكى كۆرسىلەر ئۇلار بىرىنچى مېۋىنى، يەنى ئۆزىنىڭكى خورما ياكى باشقا دەرىخىدىن چىققان بىرىنچى مېۋىنى، شۇ، مەسىلەن، ئەتىياز ۋاقتىنىڭ ئۆزىدە مېنى كۆرگەن بولسا، ئېلىپ كەلدىلەر ئۇلار بۇ مېۋىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئېلىپ كەلدى. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بىرىنچى قېتىم چىققان مېۋە مانا شۇ، بىر ئېغىز تېگىپ باقسىلا دەپ. مانا بۇ ئەخلاق. مانا چوڭلارغا مۇشۇنداق قىلىش. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كەلگەن بىرىنچى مېۋىنىڭ ئۆزىنى تۇتسا، قولىغا ئېلىپ، مۇشۇنداق تۇتقان بولسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيتتى؟ ئى ئاللا، اللهم بارك لنا في ثمرنا، وبارك لنا في مدينتنا، وبارك لنا في صاعنا، وبارك لنا في مدنا دەپ مۇشۇ دۇئانى قىلىپ، مانا ئاخىرغىچە مانا مۇشۇنداق چۇت دەيتتى. ئى ئاللا، بىزگە بىزنىڭكى مېۋىمىزنى نېمە قىلسا، بىزنىڭ مېۋىمىزنى بەرىكەتلىك بەرسە. بەرىكىتىنى چىقسا، زىيادە چۇت، تېخىمۇ جىق چىقىپ بىر ھازىر بەرسىلە دېدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاشۇ دۇئاسىنىڭ سەۋەبىدىن ھازىر مەدىنە مۇنەۋۋەرىدىن چىققان ئاشۇ مېۋە-چېۋە بولۇپ، بۇ خورما ئالاھىدە ئورۇن ئىگىلەيدۇ. يەنە بىزنىڭكى شەھىرىمىز بولغان مەدىنەمگە نېمە بەرسە، بەرىكەت بەرسە. يەنى بەرىكەت بېرىپتۇ، ھازىر شەھەر مەدىنەم قانداق بولۇپ كەتتى، ھازىر دۇنيادا ئەڭ مەشھۇر شەھەرنىڭ قاتارىدا بولۇپ، پۈتۈن مۇسۇلمانلار ئاشۇ مەدىنەگە بېرىپ ياشىسام دەيدىغان ئاشۇ ھالەتكە چۈشۈپ كەتتى. ۋە يەنە بىزدىكى مانا جىڭلىرىمىزغا، سا دېگەن جىڭ، جىڭ دېگەن گەپ، كىلولىرىمىزغا بەرىكەت بەرسە. يەنى يېمەك، ئىچمەك، مېۋە-چېۋە، ئاش نەرسىگە، مانا ئاشنى نېمە قىلسا بەرىكەت بەرسە دەپتى. مانا شۇ دۇئانى ئىجابەت بولغان سەۋەبىدە مەدىنەمدە پۈتۈن مېۋىنىڭكى ئۆزى مانا مۇشۇ 12 ئاي چىقىدۇ، قىش ياز دېمەي بار. يەنە بىزگە، ئى ئاللا، بىزدىكى مۇددىمىزنى، كەمچەنلىرىمىزنى نېمە قىلسا، بۇنىڭغا بەرىكەت بەرسىلە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دۇئا قىلاتتى. يەنە دۇئا قىلىپ يەنە، ئى ئاللا، جەزمەن ئىبراھىم سىلىنىڭكى بەندىلىرى، خەلىللىرى ۋە پەيغەمبەرلىرى. ۋە يەنە جەزمەن مەنمۇ سىلىنىڭكى بەندىلىرى ۋە پەيغەمبەرلىرى. ۋە قاچانكى مېنى كىشى ۋە جەزمەن ئىبراھىم دۇئا قىلدى، ئىبراھىم ئەلەيھىسسالام سىلىگە مەككە ئۈچۈن. مەككىنىڭكى گۈللىنىشى ئۈچۈن، مەككىنىڭكى ئاۋات بولۇشى ئۈچۈن، مەككىگە كېلىپ ئىنسانلارنىڭ ھەج قىلىشى ئۈچۈن مانا نېمە قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ھۆي دەپ ئاشتاق دەپ دۇئا قىلغانتى. مەن دۇئا قىلىمەن سىلىگە مەدىنەمنىڭ مەنپەئەتى ئۈچۈن، ئانداق بىر نەرسىنىڭكى ئوخشىشىنىكى سىلىگە مەككە ئۈچۈن ئىبراھىم نېمە قىلغان؟ دۇئا قىلغان ئىبراھىم ئەلەيھىسسالام. مەن شۇنىڭ ئوخشىشىنى، ھەتتا شۇنىڭ ئەينىنى مەن نېمە قىلىمەن؟ دۇئا قىلىمەن. شۇنداق دۇئانى مەنمۇ قىلچۇق قىلىمەن. ئانداق بولغاندا مەدىنەمنى قانداقكى مەككىنى ئاشتاق قىلغاندەك سىلەر مەدىنەمنى ئاشتاقچۇ قىلىپ بەرسىلەر يا ئاللا دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان دەيدۇ. مېنىڭ شۇ دۇئانىڭكى بەرىكىتىنى ھازىر قاراپ باققىلە ئەنە. مەدىنەمنىڭكى ئەھۋالى ھازىر قانداق ھالەتكە يەتتى. شۇڭا مەدىنەمنىڭكى ئۆزى ھازىر سەئۇدى ئەرەبىستاننىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە تۇرۇپ، مانا سەئۇدى پادىشاھلىق دۆلەتنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە باشقۇرۇشتا بولسىمۇ، لېكىن بۇ ئىسلامىي بىر زېمىن. ئىسلامىي بىر زېمىن بولغاندىكىن، بىز بۇ ئىسلامىي زېمىن ئارقىلىق قۇرئان ھەدىستە، مانا قۇرئانى كەرىم، ئاللا تائالا، قۇرئاندىمۇ بار، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەدىستە ئاشتاق دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن بىز مەدىنەمنى مۇشۇ ئېتىبار بىلەن نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز. ئەمدى ھازىرقى ياشاۋاتقان، مەسىلەن، ئىدارە قىلىۋاتقان كىشىلەرگە نىسبەتەن ئۇنداق بىر خاتالىق بولسىمۇ، ئۇ ئۆزىنىڭ خاتالىقى مەلۇم قىسىم. يەنى مەلۇم نېمە؟ قىسمەن بىر ئەھۋال دەيمىز. داۋاملىق ئۇنداق بولمايدۇ. ئۇنى ئايرىش كېرەك. ئاندىن كېيىن، دېدى ئەبۇ ھۇرەيرە، قىچقىرتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ كىچىك تۇغۇلغان بالىنى، مانا شۇ مېۋە-چېۋىنى ئەكەلگەن ئادەم ئۈچۈن. ئاي، مېۋە-چېۋىنى ئەكەلگەن ئادەمنىڭكى ئەڭ كىچىك بالىنى قىچقىرتتى. ياكى ئۆزىنىڭكى ئەتراپىدىكى، ياكى ئاشۇ يەردە مېۋە ئەكەلسە، ۋاي، يا رەسۇلاللا، بىرىنچى قېتىم چىقىپ ئېگىز تېگىپ باسسا دېسە، شۇ يەردە كىم بولسا، شۇنىڭ ئىچىدىكى ئەڭ كىچىك بالىنى ئەكىرىپ، مانا شۇ بالىنى قىچقىرىپ ئەكىرىپ، ئاشۇنىڭغىچۇ بېرىتتى دەيدۇ. مانا دۇئا قىلىۋېتىپ ئۆزىمۇ يېمەي، كىچىك بالىغا بېرىدىكەن. چۈنكى كىچىك بالىلار قانداق بولىدۇ؟ كىچىك بالىلار، يېڭىدىن چىققان مېۋە-چېۋىگە، ئاشۇنداق يېڭى چىققان نەرسىگە ناھايىتى ئومراق بولىدۇ. ھەم قىزىقىدۇ، ياخشى كۆرىدۇ. ھەم مېۋىنىڭكى ئۆزى يەنە ياش، يەنى كىچىك بالىغا ئوخشايدۇ ھەم تەرەپتىن. ئاندىن بولغاندىن كېيىن، نېمىسى ئەمدى ئەمەلىيىتىمۇ، ئەمەلىيەتكە توغرا كەلسۇن دەپ ئاشۇنداقچۇ قىلدى، مېھرىبانلىق ياكى يەنە بىر سەۋەبتىن. مانا مۇشۇنداق قىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىچىك بالىغا ئاش مېۋىنى نېمە قىلدى؟ بېرىتتى دەيدۇ. مانا كىچىك بالىغا مېھىر-مۇھەببەت دېگەن مۇشۇ. ۋە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئىبراھىم ئەلەيھىسسالام مانا ھارام قىلدى مەككىنى. مانا مەككىنى ھارام قىلىپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ مەككىنى ھارام قىلدى. يەنى ئۇلۇغ جاي، مۇقەددەس جاي. مانا شۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە بەزى ئىشلارنى قىلسىڭىز بولمايدۇ. چۈنكى ئۇنىڭ ئىچىدە بەيتۇللا دەپ بىر ئۆي بار، ئاللانىڭغا مەنسۇپ بولغان بىر ئۆي. مانا بۇنى ھۆرمەتلەڭ دەپ ئاشتاقچۇ قىلدى. ۋە جەزمەن مانا ھارام قىلدىم مەن مەدىنەمنى، بىر ھارام قىلماقلىقى ئانداق بىر جاينىكى، شۇ مەدىنەمنىكى ئىككى نېمىسىدە ئىدى، مانا تەرىپىدە ئىدى. ئىككى تار تەرىپىدە بولغان بىر جاينى مەن نېمە قىلىمەن؟ ئۇنىمۇ مەن ھارام قىلىمەن. يەنى بۇ يەردە ئەمدى مەزىم دەيدۇ، مەزىمەيھى. يەنى مەزىم دېگەن گەپ بىر تار. ئىككى، يەنى تاغنىڭكى ئارىسىدىكى مۇشۇ جىلغىلىق يولنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ مەزىم دەيدۇ. يەنى دېمەك، مەدىنەنىڭ ئەتراپىدا مانا شىمال تەرەپتىن ئۇھۇد تاغ بار، ما جەنۇب تەرەپنىڭكى ئۆزىدىن مانا ئەير دېگەن تاغ بار. ھەم ئۇنىڭكى ما غەرب بىلەن شەرق تەرىپىدىمۇ ئاشۇ يىراق تەرەپتىن تاغ بىلەن قورشالغان. ئانا بۇ يىراقتا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ جىلغا. مەن مۇشۇ يەرنى نېمە قىلدىم بۇنى؟ مەن شۇ ئىككىسى ئوتتۇرىدا مەن ھارام قىلدىم. شۇنىڭدىن كېيىن مانا تۆكۈلمىگەي شۇ ئورۇنلاردا قان ۋە يەنە كۆتۈرۈلمىگەي شۇ ئورۇنلاردا ئۇرۇش ئۈچۈن قورال. كۆتۈرۈلمەس مەن ھارام قىلدىم دەيدۇ. ۋە يەنە كېسىلمىگەي. مانا، ۋە كېسىلمىگەي شۇ جاينىڭكى ئۆزىدە بىر دەرەخنى. دەرەخنى كېسىلىپ، ئۇ يوپۇرمىغا چۈشۈپ، ئەسلى خەبەتە يەخبىتۇ دېگەن ئاشۇ بىر نەرسە، ئاشۇ ھېلىقى غازاڭ چۈشۈرىمىزغۇ، كۈز ۋاقتىنىڭ ئۆزىدە دەرەخنى سىلكىپ. مانا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ خەپ دەيدۇ. يەنى يوپۇرماقنى سىلكىپ چۈشۈردى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن دەرەخنىڭكى يوپۇرماقنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلكىپ، ئۇنداق بىر چۈشۈرۈپ، ئۇنداق قىلىشقا بولمايدۇ، پەقەت ھەلەپكە. پەقەت ھەلەپكىكى، مەسىلەن، قويغا، كالىغا، تۆگىگە بېرىمەن دېسە، ئۇ چاغدا بولىدۇ. بىكاردىن بىكار، يوپيېشىل بولغان يوپۇرماق دېگەن ناھايىتى گۈزەل ئەنە. بۇنىڭ ناھايىتى خۇسۇسىيىتى جىق. مۇشۇ ھېلىقى ئادەمنىڭكى ئۆزىگە ھاۋا، مۇشۇ ئوكسىگېننىڭكى ئۆزىنى چىقىرىپ بېرىدىغان، ھازىر دۇنيادا يېشىللىقنى ئاساس قىلىمىز دەۋاتىدىغان، قۇراقلىشىپ كەتتى دەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام 1000 يىلنىڭ ئالدىدا دەپ بولغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىسچۇ بولىدۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە ئامىر ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىندى ئۆزىنىڭكى ئاشۇ ئەقىق دېگەن جايدىكى بىر سارىيى باركەن. ئايرىم بىر ئۆيى باركەن-دە، ئاشۇ يەرگە نېمە قىلغانتى؟ مىنىپ، ئاشۇ تۆگىسى مىنىپچۇ ماڭغان ئىدى. پەس تاپتى بۇ ئادەم بىر قولنىكى كېسىۋاتىدۇ، دەرەخنى كېسىۋاتقانلىقىنى تاپتى. قاراپ باقسا، يولدا كېتىپ بارسا، بىر قول شۇ ھەرەمنىكى، مەدىنەنىڭ ھەرىمىنىڭ ئىچىدىكى بىر دەرەخنى كېسىۋېتىپتۇ. ياكى ئۇ دەرەخنىكى يوپۇرىقىنى چۈشۈرۈۋېتىپتۇ. سىلكىپ. شۇنىڭ بىلەن بۇ سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۇ ئادەمنىكى سالدۇرۇۋالدى. يەنى ئاشۇ قورال-ياراغ، كىيىم-كېچەك ئۇچىدىكى ھەممىنى سالدۇرۇۋالدى. سالدۇرۇۋەتتى ئەمدى. مانا بەركەل دەپ. شۇنىڭ بىلەن مانا سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قايتىپ كېلىۋىدى. كەلدى. بۇ سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا قولنىكى ئەھلى كەلدى. كېلىپ، مانا ئۇلار سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گەپ قىلدىكى، ئۇ سەئد ئۇلارنىڭكى غۇلامىغا ياكى ئۇلارغا ئۇ غۇلامدىن ئالغان نەرسىنى ياندۇرۇپ بەرسۇن، دەپ گەپ قىلدى. ۋاي، بىزنىڭ غۇلامىمىزدى، بىزنىڭ قۇلىمىز، بالىلىرىمىزدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھازىر مۇشۇنداق ئۇقماي كېسىپ قويۇپتۇ، تېپىپ ئالغان، تارتىپ ئالغان سىلەر كىيىم-كېچەك، ئاشۇ كەسكەن، ئاشۇ پالتا، يو بىر نەرسە كېرەكلىرىنى بەرگەن بولسىلا، دەپ گەپ قىلدى. قاندىكى پەيغەمبەر شۇ سەئد دېدىكى، مەئازاللا، ئاللا ساقلىسۇن. شۇنىڭدىن كېيىن مەن قايتۇرۇپ بەرگەنمەن بىر شەيئىنىكى ماڭا نەپلىك قىلىپ بەرگەن ئىدى ئۇ شەينى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ماڭا مەسئۇل قىلىپ، مەن ئاشۇنداقچۇ قىلىپ بەرگەن، نەپەلە يۇنەپپىلۇ دېگەن گەپ ئەمدى، يەنى زىيادە قىلىپ، يەنى بەردى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئەنە؟ ئاشۇنداق مەدىنەنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر ئادەم قالغان بولسا، ئۇنىڭكى كىيىم-كېچەك، ئاشۇ ئىشلەتكەن قورال، ئاشۇ پىچاق، ۋە ھاكازا پالتا بىر نەرسىلەرنى ئېلىۋېلىڭلار دېگەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا بەرگەنتى. بەرگەن بولغاندا مەن نەرسىنى ئۇنى خۇدايىم ساقلىسۇن، مەن ئۇنى بەرمەيمەن دېدى. ۋە ئۇنىمىدى شۇكى، مانا سەئد ئۇلارغا ئۇ نەرسە قايتۇرۇشقا ئۇنىمىدى دەيدۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداق مەدىنەنىڭكى، مۇشۇ ھەرىمىنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە مۇشۇنداق دەرەخنى كېسىپ، مۇشۇنداق تىكەن ۋە ھاكازا ئوۋ ھايۋانلىرىنى ئوۋلاپ، ئاشۇنداق قورقۇتۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا شۇ ئادەمنىڭ ئۇچىسىدا ياكى ئۇ ئادەمگە ئائىت بولغان نېمە بولسا، شۇ چاغدا سۆكۈپچۇ ئېلىۋېلىش كېرەك دەيدۇ ئەمدى. مۇنداق كۆز قاراشمۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كېلىۋىدى. مانا مەككىدىن ھىجرەت قىلىپ، مەدىنىگە كېلىۋىدى. مانا بەزگەك قىلىندى، ئەبۇ بەكرى، بىلال رەزىياللاھۇ تائالا بەزگەك بولۇپ كەتتى. ۋەك دەيدۇ، ۋەك دېگەن ھۇمما. ھۇمما دېگەن، قىزىپ، ئاشۇ ئىسسىق بەلباغدا بولىدىغۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى، يەنى بەزگەك كېسەل. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردى. خەۋەر بەرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئى ئاللا، بىزگە مەدىنە مۇنەۋۋەرە نېمە قىلسا، دوست كۆرسەتسىلە. قانداقكى بىز مانا مەككىنى نېمە قىلغاندەك، ياخشى كۆرگەندەك، مەدىنىنى ياخشى كۆرسەتسە ياكى ئۇنىڭدىن بەك قاتتىق ياخشى كۆرسەتسە بىزنىڭ قەلبىمىزگە ۋە ئۇ مەدىنەنىڭكى ئۆزىنى بىزگە مانا سەھىھ قىلىپ بەرسىلە، ساغلام قىلىپ بەرسىلە، بىزگە ئۇنداق كېسەل قىلىدىغان ئۇنداق بىر ئىشنى چوق قىلمىسىلا. ۋە بىزگە، ئى ئاللا، مەن شۇ مەدىنەمنىكى مېنى جىڭلىرىدا ۋە كەمچەنلىرىدە نېمە قىلسا، بەرىكىتىنى شۇ بەرسىلە. ۋە مەدىنەمنىكى مۇشۇ بەزگەك كېسىلىنىڭكى ئۆزىنى يۆتكەپ كەتسىلە جۆھپىگە. يۆتكەپ قىسىلە سىلە ئۇنى جۆھپە دېگەن جايدا شۇ قىسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ شۇ دۇئا قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مەدىنەم ئەسلى مۇشۇنداق بىر جايتى. كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئاسىنىڭ بەرىكىتى بىلەن ئۇ يەردىكى ۋابا كېسەلنىڭ ھەممىسى جۆھپە دەپ، مۇشۇ مەدىنەمنىكى جەنۇب تەرەپتە، بىر قانچە، 30 نەچچە كېلىدىغان جايغا ئەشە يۆتكەپ، ئەشەنىڭكى ئۆزى، چۈنكى ئۇ يەردە يەھۇدىيلار باركەن. يەھۇدىيلار ۋە ئۇنىڭدىن باشقا ئاساسىي ئەسكى كىشىلەر ئاشۇ يەردە باركەن. شۇڭا ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللادىن ئاشۇ يەرگە يۆتكىۋېتىشقا دۇئا چوق قىپتىكەن. ئەمەلىيەتتە شۇ يەردە يۆتكىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە مەدىنەدە ئۇ كېسەل بولماي، ئۇ يەردىكى بولغان كېسەللەر شۇ ئۆلۈپ، شۇ ئاشۇنداق بولۇپ كېتىپتىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىز مانا كاپىرلارغا مۇشۇنداق دۇئا قىلساقچۇ بولىدۇ. بۇ نېمە ئۇ ھۆججەت؟ مانا مۇشۇنداق دۇئا قىلىپ، ئۇ چاغدىكى ئۆزىدە بىزمۇ مانا ۋەتىنىمىزگە كەلگەن بالايىئاپەت، مۇسىبەت، ئاشۇنداق ئىسلامىي دۇنياسىدا ئاشۇنداق بولغان نەرسە كاپىرلارنىڭ يۇرتىغا بەرسە، يا ئاللا، مانا ئاياغ يۆتكىۋاتسىلا، مانا ئاشۇنداق قىلىۋاتسا، ئاچارچىلىق قىلىۋاتسا دەپ ئاشۇنداق قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. ئۇنىڭدىن باشقا، مانا بىر ئادەم يەنە بىر يەرگە ھىجرەت قىلىپ بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە دىن ئۈچۈن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرنىڭكى ئەھۋالى بۇ يەرگە كەلمەسلىكى مۇمكىن. مەلۇم مۇددەت ئۇ يەرنىڭ ھاۋاسى، سۈيى ۋە ھاكازا بىر نەرسىگە ئۇ يەرگە نېمە قىلمايدۇ، ماسلاشمايدۇ مەلۇم مۇددەت. شۇنىڭغىچە ئارىلىقتا بىز مۇشۇنداق، ئاشۇنداق دۇئا قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مانا مەككىسىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا مەدىنەمدىكى ياخشى بولۇش ئۈچۈن، مەدىنەمدىكى پاراۋان بولۇش ئۈچۈن مانا مۇشۇنداق دۇئا قىپتىكەن. مانا بىزمۇچۇ ئاشتاقچۇ قىلىشىمىز كېرەك، ئۇنداق تۇزكورلۇق قىلماي ئۇ. ئەمدى ئۇ ھىجرەت، بۇ يەر بىزنىڭكى ئەمدى رەسمىي ھىجرەت بولمىسىمۇ، لېكىن، ئۇ يەرگە كەلدۇق ئەمدى. نەگە بولسۇن ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەدىنە ھەققىدە كۆرگەن بىر چۈشىدە. نېمە كۆرۈپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق بىر چۈش كۆرۈپتۇ. چۈش كۆردۈم مەن، بىر قاپقارا بىر ئايالنىڭكى بېشى چوگۇك. شۇنداق بېشى چوگۇك بىر ئايالنى كۆردۈم. چىقىپ كېتىپتۇ، بۇ ئايال چىقىپتۇ مەدىنەمدىن، ھەتتاكى چۈشۈپتۇ ئۇ ئايال نەگە؟ مەھيەئە دېگەن جايغىچە چۈشۈپتۇ. مەن چۈشۈمدە بۇنى كۆردۈم دەپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەن تەۋىل قىلدىم دەيدۇ. يەنى نېمە قىلدىم؟ چۈش تەبىر قىلدىم. شۇنىڭكى جەزمەن مەدىنەمدىكى ۋابا يۆتكىلىپتۇ مەھيەئە دېگەن جايغىكى ئۇ نېمىتى؟ جۆھپىتى. مەن مۇشۇنىچۇ كۆردۈم چۈشۈمدە. يەنى مېنىڭ قىلغان ئاش دۇئايىم ئىجابەتچۇ بوپتۇ دەپ مۇشۇنداق دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن مېنىڭ مەدىنەمدىكى مېنىڭ ئۇ كېسەللىك ھەممە نەرسە نېمە قىلىپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقىلىپچۇ كەتتى دەيدۇ. سۇپيان ئەبى زۇھەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سۇپيان. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ئېچىلىدۇ، پەتھى قىلىنىدۇ يەمەن. يەمەن ئۇزاق قالماي پەتھى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرى يەمەنلەر پەتھى قىلىنمىغان تېخى، ئومۇميۈزلۈك. مانا يەمەن پەتھى قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن كېلىدۇ بىر نەچچە قوم، مانا ناھايىتى ئىتتىك كېلىدۇ. ئۇ يەمەن دېگەن بەك كاتتا جاي ئەمەسمۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزى ناھايىتى يەنە خانلىق ئۆتكەن، پادىشاھلىق ئۆتكەن. ھەم ھازىرمۇ شۇنداق ناھايىتى ياخشى، ناھايىتى زېمىنى ئوبدان يەردى. ھاۋاسى تېخىمۇ ياخشى. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەمەن پەتھى قىلغاندىكىن بىر نەچچە ئادەملەر يا مەدىنەمدىن ئۇ يەرگە يۈگۈرۈپچۇ كېلىدۇ. ھوي دەپ ئاشۇ ياكى ئىسلام بولغان يەردىن. شۇنىڭ بىلەن كۆتۈرىدۇ ئۇلار ئۆزىنىڭ بەلباغلىرىنى. ۋە ئانداق بىر كىشىنىڭكى ئۇلار ئۇ كىشىگە نېمە قىلىدۇ؟ ئۇلارغا بويسۇنىدۇ. بويسۇنىدىغان جەددە جەمەتنىڭ ھەممىنى، ۋاي، مېڭىڭلار، مەدىنە نېمىگە، يەمەنگە بارىمىز دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى مەدىنەم ئۇلار ئۈچۈن ياخشىتى، ئەگەر ئۇنىچۇ بىلگەن بولسا. ئۇنداق قىلمىسۇن، كۆچۈپ كەتمىسۇن دېمەكچى ئەمدى. ۋە شام پەتھى قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە شام پەتھى قىلىنمىغان. ئۇنداق كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن، مانا كېلىدۇ بىر مىنۇتچۇقۇم، ھالىتىكى ناھايىتى ئىتتىكچۇ ماڭىدۇ. بەسسە يەبۇسۇ دەيدۇ ئەسلىدە. يەنى ئىتتىك ماڭغاننىڭكى ئۆزىنى مانا بەس دەيدىكەن. مانا ئۇلار مانا كۆتۈرىدۇ، يەنى، ئېلىپ ماڭىدۇ ئۆزىنىڭ ئەھلىلىرىنى ۋە ئۆزىگە بويسۇنغان كىشىلەرنى. ئۇنىڭ ئۈچۈن بىللە ئېلىپ ماڭىدۇ. ۋوي، شام ئېچىلىپتۇ، پەتھى قىلىندى ئەمدى دەپ، شۇنىڭ بىلەن ئۇ مەدىنەنىڭ ئەھۋالى ئاشۇنداق ئېچىنىشلىق، ئۇ ئەرەب يېرىم ئارىلى ناھايىتى ئىسسىق يەنە. مانا ئۇ بىنا ئۆسمىگەن، ئاشۇنداق جاپالىق بىر تۇرمۇشتا ئەمدى. بۇ يەرنى تاشلاۋېتىپ مەدىنەگە كېتىدۇ. مەدىنەم ئۇلار ئۈچۈن، ئەگەر شۇ مەدىنەم تۇرغانلىقىنىڭكى ياخشى ئىكەنلىكىنى بىلگەن بولسا، ئۇلار ئۈچۈن ياخشى ئىدى، دەيدۇ. ئىراق ئېچىلىنىدۇ، پەتھى قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر نەچچە قوملار ئۇ چاغنىڭ ئۆزىدە يۈگۈرۈپ مېڭىپ، ئاشۇنىڭ بىلەن ئىراققىچۇ كېلىپ كېلىدۇ. كېلىپ ئۇلار ئۆزىنىڭ بالا-ۋاقىلىرى ۋە ئۆزىگە بويسۇنغان كىشىنى بىللىچۇ ئېلىپ كېلىدۇ. مەدىنەم ئۇلار ئۈچۈن ئەگەر بىلگەن بولسا ياخشى ئىدى. ئۇنداق قىلمىسۇن. مەدىنەمنى قىلىۋاتسۇن ئۇلار، تەرك ئەتمەي ئاشۇ يەردە جىمجىت تۇرسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، ئەبى ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن بۇيرۇلدۇم، مەن بىر يېزىغىكى، يەيدۇ ئۇ يېزا يېزىلارنى. يەنى پۈتۈن يېزىنى يەيدىغان، يەنى، بىر نېمىگە، بىر يېزىغا ھىجرەت قىلىشقا ئاللا مېنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنى مۇشۇ ئاللا بۇيرۇدى ئەمدى. بۇ يەردە ئۈچ، ئۇ يەردە دېگىنىمىزدەك، ئۈچ يەرنىڭكى ئۆزىنى تاللا دەپ، بۇنىچۇ، مۇشۇ ھىجرەت قىل دەپ، ئەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ ھىجرەت، پەيغەمبەرنىڭكى 13-يىلى، مانا شۇ رەبىئۇل ئەۋۋەلدىما، شۇ ئاينىڭكى نېمىسى توغرا كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا غېشىگە كىرىپ، ئاللا تائالا مېنى ھىجرەت قىلىشقا بۇيرۇدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى، ئەبۇ بەكرى شۇنىڭ بىلەن قانداق قىلدى ئۇ يەردە؟ ئۇ يەرنىڭكى ئۆزىدە، ۋاي، يا رەسۇلاللا، مېنى ھەمراھ قىلىۋالسىلا دەيدۇ. ھەمراھ قىلغاندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام جەنۇب تەرەپكە مېڭىپ، ئەنە غار سۇر دەيمىز. سۇر تېغىدا ئەنە پۈتۈن ھېلىقى مۇشرىكلارنىڭ ئۆزى، مۇشۇنى تېپىپ باسساڭلار، مانچىلىك پۇل بېرىمىز، مانچە تۆگە بېرىمىز دەپ پۈتۈن خەلققە ئۇقتۇرىدۇ. ئۇقتۇرغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېچىدە مەخپىي ئىككىيلەن، ئاشۇ غار سۇر، سۇر تېغىغا نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە چىقىدۇ. ئۇ يەردە بىر قانچە مۇددەتچە تۇرىدۇ، يەنى 2-3 كۈن. ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىدۇ. يەنى بۇ دەيدۇ ئەمدى. مەن، ئەمدى بۇ يەردە يېزىلارنى يەيدىغان دېگەن ئەكەلە يەكۇلۇ دېگەن گەپ ئەمدى. يېدى دېگەن گەپ. ما بىر شەھەركى، يېزىكى، ئۇ يېزىلارنى يەيدۇ دېگەن يېزىلار ھەممىسىنىڭ ئۈستىگە غالىب كېلىدۇ دەيدۇ. بۇ يەردە مۇنداق بىر ئالاھىدە باركەن. مەدىنەنىڭكى ئۆزى ئامالىقە دېگەن ئاشۇ پادىشاھلىق دەۋرىنىڭكى ئۆزىدىمۇ ئامالىقلار ئاشۇ يەرگە چۈشۈپ، ئاشۇ يەردە دۆلەت قۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ پۈتۈن ئەرەب يېرىم ئارىلى ھەممىنى، ئىراق، ئىران ھەممە يەرنى ئۇ باشقۇرۇپتىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا، ئاشۇ يەھۇدىيلار ئاشۇ يەرگە چۈشكەن ۋاقتىدا يەھۇدىيلارمۇ ئاشۇ يەرنى ئىدارە قىلىۋېتىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ئايان يەر تۇتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئەرەب يېرىم ئارىلى، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئىسلامىي دۆلەتلەر ھەممە يەرنى نېمە قىلدى، ئەنە غەلىبىچۇ قىلدى. بۇنى دېمەكچى ئىكەن. دەيدىلەر ئۇلار، يەسرىب دەيدۇ. يەنى ئاۋايەت دېگىنىمىزدەك يەسرىب دېگەنمۇ ئادەمنىڭكى ھېلىقى تەنقىدلەيدىغان، ماس كەلمەيدىغان، مۇنداق ھۆ دەيدىغان بىر جاي دېگەن گەپ. ۋاھالۇكى ئۇ يەسرىب مەدىنىدۇر. شەھەردۇر. ئادەم ئۈركۈپ نېمە قىلىدىغان جاي ئەمەس. مانا بۇ مەدىنىنىڭكى ئۆزى، مانا يوق قىلىدۇ ئادەملەرنى. يەنى ئادەملەرنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ناچار ئادەمنىڭ ئۆزىنى يوق قىلىدۇ. قانداقكى يوق قىلىتى مانا كىر، كۈرەك. تۆمۈرچىنىڭكى كۈرىكى بار، مۇنداق تارتىپ پۇس پۇس قىلىدىغان، يەل چىقىرىپ. ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى مانا تۆمۈرنىڭكى ناچىرىنى. يەنى ئاشۇ تۆمۈر، ئەسكى تۆمۈرنى ئۆزىنى ئاشۇ قىزىتقاندىن كېيىن، يەنى ئوت بىلەن ئاۋۇ داتىشىپ كەتكەن، ساپ بولمىغان نەرسە چۈشۈپ كېتىدۇ ئەنە. چۈشۈپ كەتكەندىن كېيىن شۇنداق ئاشۇ يوق قىلغاندەك، مەدىنەنىڭ ئۆزىمۇ ئىنسانلارنى تاسقاپ، ئوبدان ئادەمنى قالدۇرۇپ، ناچار ئادەمنى چۇ قويمايدۇ بۇ يەردە، دەيدۇ. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، جەزمەن ئاللا تائالا مەدىنەنى تابە دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تىلى ئارقىلىق دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن تابەتۇن، تەييىبەتۇن دەپ ئاشۇنداق نېمىسى بار، ئىسمى بار. تابە دېگەن نېمە؟ ياخشى جاي، ئوبدان جاي، پۇراقلىق جاي، ئەتىردەك ئاشۇنداق پۇراپ تۇرىدىغان جاي دەيدۇ. يەنى ئەمەلىيەتتىمۇ مەدىنەنىڭكى ھاۋاسى ناھايىتى ياخشى. قۇرغاق، ئەنە، ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە ئىسسىق بولسىمۇ، سۈرىيەگە كىرگەن ئادەملەر ئۇ تەرلىمەيدۇ، ھاۋاسى يېقىملىق، شۇنداق. ئادەملىرىمۇ ياخشى، يەنى. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشىچە شۇنداق جەزمەن بىر ئەرابىي بەيئەت قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ بەيئەت قىلدى. يا رەسۇلاللا، ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى شۇ يەرگە كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلىپ، ۋاي سىلى نېمىسى شۇ تۇرىمەن، مەن ئىسلامغا بەيئەت قىلدىم، سىلىنى پۈتۈن مېلىم بىلەن، جېنىم بىلەن قوغدايمەن، ھەرگىز چىقمايمەن دەپ ئاشۇ بەيئەت قىلدى ئەمدى. بەيئەت قىلدىكى شۇنىڭ بىلەن بۇ ئەرابىيغا مانا مەدىنەمدە بىر نېمە يېتىپ قالدى، بەزگەك كېسىلى يەتتى. ئۇ مەدىنىنىڭ ھاۋاسى سىغماي، يەنى ئۇ ئادەم ماس كەلمەي، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم بەزگەك مۇشۇنداق بىر كېسەل بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دېدىكى، يا مۇھەممەد، ئەقىلنى بەيئەت دېدى. مەن ساڭا قىلغان بەيئىتىمنىڭ ئۆزى ماڭا شۇ ياندۇرۇپ بەر، دېدى. ئەقالە يۇقىل دەيدۇ، ئىقالە دېگەن گەپ، كىتابۇل بەيئىدىمۇ چىقىدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى قىلىشقان بەيئىسىنىڭكى ئۆزىنى، ئۇ، يا ئالغۇچى يا ساتقۇچى ئۇ چاغدا دېيىشىپ، مۇشۇنداق ياندۇرۇپ بەرسەم يا ياندۇرۇۋالسام دېسە، قارشى تەرەپ ماقۇل دېگەن بولسا، ئۇ ناھايىتى ياخشى. مانا بۇ نېمە؟ ئۇ ئىسلام دىنىمىزدا بۇنى ياخشى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن. ئانا ئۇ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، نېمە دەيمىز؟ ئىقالە دەيمىز. يەنى، ئا ئادەمنىڭ ئۆزى ئەرابىي، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان بەيئىنىڭ ئۆزىنى ما نورمال، بەيئەتنىڭ ئۆزىنى ما نورمال ئېلىپ-سېتىمغا ئوخشاپ قالغان گەپ. مەن ساڭا مۇشۇنداق قول بېرىپتىمەن، ئا قول بېرىمنى سەن ياندۇرۇۋالسام دەيدۇ. بۇ نېمە؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. چۈنكى ياندۇرۇپ ئېلىۋالسام دېگەن مۇرتەت بولىمەن دېگەن گەپ ئەمدى ئۇ. يەنى دىننىڭكى، يەنى بەيئەت قىلىش ئارقىلىق قىلغان ئىشنى يېنىۋالىمەن دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىمىدى. ئاندىن كېيىن يەنە كەلدى ئۇ ئەرابىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە كېلىپ، يەنە مېنىڭ بەيئىتىمنى ياندۇرۇپ بەرگىن دېدى. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۇنىمىدى. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم يەنە كەلدى. كەلگەندىن كېيىن يەنە كېلىپ دېدىكى، يەنە مېنىڭ بەيئىتىمنى ئۇنى ياندۇرۇپ بەر دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن ھېلىقى ئەرابىي چىقىپ كەتتى ئۇ يەردىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلمىسىمۇ، مەن مەدىنە ماڭا ياراشمايدىكەن. نېمە كېسەل مۇشۇنداق بولۇپ كەتتى. ئاغرىق دەپ ئۇنى چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، گەپ شۇنىڭ ئەمەستۇر، مەدىنە بىر كىر ئوخشاشتۇر. كۈرەككە ئوخشاشتۇر تۆمۈرچىنىڭ. مېنى يوق قىلدى بۇ مەدىنە. شۇ مەدىنەمنىڭكى پاسكىنا ناچار نېمىسىنى ۋە ئۇ مەدىنەمنىڭكى ئەڭ ياخشى نەرسىنى نېمە قىلىدۇ؟ قويىدۇ. نەسا يەنسا قويىدۇ ئۇ يەردە، مۇقىملاشتۇرىدۇ دەپ مانا مۇشتاقچۇ دېگەنتى. يەنى دېمەك، ئا ئادەمنىڭ ئۆزى شەكىل جەھەتتە مۇسۇلمان بولغان، ئەمما قەلبىي جەھەتتە شۇ بولمىغان، يەنى مۇناپىق. ئاندىن ئۇنى بۇ يەرگە سىغمىغان دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تولمايدۇ قىيامەت. قىيامەت قايىم بولمايدۇ. ھەتتاكى مانا يوق قىلىدۇ. نەپا دېگەن پالايدۇ. مەدىنە ئۆزىنىڭكى يامان ئادەملىرىنى نېمە قىلىدۇ؟ پالىۋاتىدۇ. يەنى مەدىنەنى تۇرغۇزماي قىلىۋاتىدۇ. قانداقكى پالاپ يوق قىلىتى، مانا كۈرەك، مانا تۆمۈرچىنىڭكى، تۆمۈرنىڭ نېمىسىنى، ناچىرىنى. مانا ئاشۇ ئوتتا قىزىتىپ، ئاشۇنداق قىلىپ، ناچار تۆمۈرنى ھەممىنى يوق قىلدى. شۇنىڭدەك مەدىنەمنى ھەممىسى ياخشى ئادەمنى قويۇپ، يامان ئادەمنى ئاشۇنداق چىقىرىپ، مەدىنەمنى سىرتقا شۇ مۇشتاق قىلىۋاتىدۇ. قاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ قىيامەتچۇ بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەدىنەمنىڭكى يوللىرىنىڭ ئۈستىدە باردۇر پەرىشتىلەر بار. ئەمدى ئەنقاب دېگەن نەقبۇنىڭكى جەمئىسى، نەقبۇ دېگەن جىلغا، تاغنىڭ ئوتتۇرىدىكى يولنىڭ ئۆزىنى نەقب دەيدىكەن. ئەنقاب دېگەن يوللار دېگەن گەپ. مەدىنەمنىڭكى يوللىرىنىڭ ئۈستىدە پەرىشتىلەر بار. كىرمەيدۇ بۇ مەدىنەمگە، تائۇن ۋە دەججالچۇ كىرمەيدۇ. ئەمدى تائۇن دېگەن نېمە؟ ۋابا كېسەل. يەنى ئومۇميۈزلۈك ئىنسانلارغا ھەممىسى يېتىدىغان بىر نېمە ئۇ؟ ۋابا كېسەل. ئۇنىڭدىن باشقا دەججال، يەنى قىيامەت ئاخىرلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە چىقىدىغان دەججال بار. مانا بۇ نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئۇلار ئاشۇنىڭ كىرىشىنى نېمە قىلىپ تۇرىدىكەن؟ توسۇپچۇ تۇرىدۇ دېمەكچى ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، يەر شارىدىكى ھېچقانداق بىر شەھەردىن يوق، مېگەرلا بولسا ئۇ شەھەرنىڭكى ئۆزىگە دەججال نېمە قىلىدۇ؟ دەسسەيدۇ. يەنى دەججال ھەممە يەر شارىنىڭ ئۆزى شەھەردە ھېچقانداق بىر يەرچۇ قالمايدۇ. لېكىن مەككە ۋە مەدىنە بۇ يەرگىچۇ كېلەلمەيدۇ. يوق، مانا شۇ مەككە مەدىنىدىكى تۆشۈكلىرىدىن بولغان، يوللىرىدىن بولغان ھېچقانداق بىر يول يوق. مېگەر شۇ يولنىڭ ئۈستىدە بىر مۇنچە نېمىلەر بار، پەرىشتە باركى، ئۇلار سەپ تۇرغان ھالەتتىكى، ئۇلار شۇ مەدىنە، مەككە نېمە قىلىدۇ؟ قورۇپ تۇرىدۇ. ساقلاپ تۇرىدىغان، سەپ-سەپ تۇرۇپ ساقلاپ تۇرىدىغان مۇنداق پەرىشتىلەرچۇ بار. مانا كەلگەن ۋاقىت ئۆزىدە چۈشىدۇ. بۇ دەججال سەبخە دېگەن جايغا نېمە قىلىدۇ؟ مەدىنەگە يېقىن بىر جاينىڭ ئۆزى بۇ يەرگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن مەدىنەمنىڭكى ئۆزى شۇ مەدىنەمدىكى ئەھلىنى ئۈچ قاتار نېمە قىلىدۇ؟ تىترىتىدۇ. يەنى مەدىنەنىڭ ئۆزى يەر تەۋرەپ، ئۈچ قاتار بىر يەر تەۋرىگەندىن كېيىن، يا مەنىۋى ياكى زاھىر، ئاندىن كېيىن بۇ يەردە تەۋرەيدۇ دەيدۇ. يەر تەۋرەپ كەتكەندىن كېيىن، ھوي دەپ ئاشۇنداق قالدىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاش سەپىخە دېگەن جايغا مەدىنەنىڭ ئىچى ياشاۋاتقان ھەر قانداق كاپىر، مۇناپىق چىقىدۇ. بۇ قانداق جاي بۇ؟ بۇ يەردە بىردەم يامغۇر يېغىۋاتىدۇ، بىردەم يەر تەۋرەۋاتىدۇ، بۇ قانداق؟ ئانا ئاياق قىلمايدىكەن دەپ ئۇ يەرنى تاشلاپ چىقىدۇ، دېدى دەيدۇ. مانا بۇمۇ قىيامەت ئاخىرلاشقان ۋاقتىمىزدا، يېقىنلاشقان ۋاقىتتا بولىدىغان ئىش. سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھىيلە ئىشلەتمەيدۇ مەدىنە خەلقىگە ھېچقانداق بىر كىشى. ھېچقانداق بىر كىشى مەدىنە خەلقىنى ھىيلە ئىشلىتىپ ئالداپ، مۇنداق بىر ئىش قىلمايدۇ. مېگەرلا ئاشۇنداق ئالداپقان ئادەمنىڭ ئۆزى ئېرىپ كېتىدۇ. قانداقكى ئېرىيدۇ؟ تۇز سۇدا. سۇدا تۇز ئېرىگەندەك ئۇ ئادەمنىڭ ئۆزى مەدىنە خەلقىنىڭكى ئۆزى يەرلىك خەلقىنى ئالداپ ئاشتاققان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئالىدىغان پۈتۈن مال-مۈلكى، مانا ئىقتىساد، ھەممە نەرسە ئېرىپ، ئاشۇ تۇز ئېرىگەندەك يوقاپ كېتىدۇ، زىيان تارتىدۇ دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ئىنمائە. ئەسلى مائىيۇن. مائە يەمىئۇ دەيدۇ، يەنى نېمە قىلدى؟ سۇيۇق بولدى دېگەن گەپ. ما يەردە ئىنمائە دېگەن گەپ ئىنپەئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ پېئىل. ئەسلى ئىنمەيە، ئەجۋەب. ئەجۋەب يائى. ئىنقادەگە ئوخشايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچانكى كەلسە سەپەردىن، قارايتتى مەدىنەمنىكى، مانا قاراپ، مەدىنەمنىكى تاملىرىغا نېمە قىلدى؟ قارايتتى. مەدىنەنىڭ تاملىرىغا قاراپ، ئاشۇ سەپەردە كەلگەن ۋاقتىمىزدا، مانا ئىشتىك قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نېمىسى تۆگىسىنى. ئىشتىك ھايداپ، ئىشتىك ماڭ دەپ مۇشۇنداق قىلدى. ۋە ئەگەر، مانا، ئىشتىك ھايداپ ماڭىتى. ۋە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تۆگىنىڭ ئۈستىدە ئۆزى بولغان بولسا، مىنىپ قالغان بولسا، مىدىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىنى مۇنى پۇتىدا يا قولىدا ئىشتىك، مۇنداق مىدىپ ئىشتىك ماڭ دەيتتى. نېمىشقا دېسە، مۇشۇ مەدىنەمنى ياخشى كۆرگەنلىك جەھىتىدىن دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كۆرۈندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئۇھۇد تاغ نېمە قىلدى؟ ھېلىقى ئۇھۇد تاغ كۆرۈلدى. سەپەردىن چىقىۋېتىپ، ئۇ يىراقتىن كۆرۈنۈپتۇ. كۆرۈنگەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھازا جەبەلۇن يۇھىببۇنا ۋە نۇھىببۇھۇ. مانا بۇ بىر تاغدۇر. بىز ئۇنىچۇ ياخشى كۆرىمىز. ئۇ بىزنىمۇچۇ ياخشى كۆرىدۇ، بىزمۇ ئۇنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىدىغان مۇشۇنداق تاغ، دېدى. يا ئاللا، جەزمەن ئىبراھىم ئەلەيھىسسالام مەككىنى ھارام قىلىپ، ھۇدۇد قىلىپ، ھەرەم قىلىپ بەركەتكەن ۋە جەزمەن مەن شۇ مەدىنەمدىكى ئىككى تاش سايلىقىنىڭكى ئەتراپىدىكى جاينى مەن نېمە قىلىمەن؟ ھەرەم دەپ بەركىتىمەن، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، ئۆزىنىڭكى ياشىغان جايىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇ يەردە ياخشى كۆرگەن. ئەمدى بۇ يەردە ياخشى كۆرۈشى، چۈنكى ئۇھۇد تاغىنى، ئۇھۇد تاغىنىڭ ئۆزى، مانا ھەممىمىز بىلىمىز، ئۇھۇد تاغى مانا ئىسلام دۇنياسى، ئىسلام دۇنياسىدا ھەل قىلغۇچ بىر ئۇرۇشچۇ بولغان. شۇڭا ئاشۇ بولغان گەپ. شۇڭا سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇھۇد بىر تاغدۇركى، ئۇ بىزنى ياخشى كۆرىدۇ، بىزمۇ ئۇنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىدىغان تاغ بۇ، دېدى ئەمدى. چۈنكى ئۇ يەردە ھەل قىلغۇچ بىر ئىش بولغاندىن كېيىن، ئۇ يەرنىڭكى ئۆزى، شۇ ناھايىتى ياخشىلىق ئىش بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھەممە ئادەمگە ياخشى ئىش بولغان، يەنى ئۆزى ئاشۇ تاغلىرى ھەممە نەرسە نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرۈنىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇھۇدتىكى بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ھەل قىلغۇچ ئۇرۇش بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مەككە مۇشرىكلىرىنى مانا تىككەن نېمىسىنى، ئۇنىڭكى ئاشۇ كۈچ قۇدرىتىنى ئۇ چاغ سىندۇرغان ۋاقىت. ئۇنى مەغلۇپ بولۇپ قاچقان ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلار غەلىبە قىلغان ۋاقىت. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئاشۇ يەردە بولغان. ئۇ يەردە بولغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئاشۇ ئۇھۇد تاغىنى ياخشى كۆرىمىز، ئۇھۇد تاغى بىزنى ياخشى كۆرىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەن. ئىككىنچى پەسىل. سۇلايمان ئەبى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سۇلايمان. كۆردۈم مەن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مەن نېمە قىلدىم؟ مەن ئۇ زاتنىچۇ كۆردۈم. بۇ ئادەم تۇتتى بىر كىشىنىڭكى ئوۋ ئوۋلاۋاتىدۇ مەدىنەمنىڭكى ھەرىمىنىڭكى ئىچىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان، ئۇنى ھەرەم قىلىپچۇ بەركەتكەن. ئاشۇنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە بىر ئادەم بىر ئوۋ ئوۋلاۋېتىپتۇ، ئوۋ ھايۋىنىنى. ئۇندىن كېيىن، شۇ سەئد شۇ ئادەمنىڭكى، ئۇ ئادەمدىن ئۇ ئادەمنىڭ كىيىمىنى نېمە قىلدى؟ سالدۇرۇۋالدى. ئۇنىڭدىن كېيىن مانا ئۇ ئادەمنىڭكى مەۋلالىرى كەلدى. كېلىپ ئۇ ئادەم كەلدى، بۇ مەۋلالار كېلىپ، شۇ سەئدىگە نېمە قىلدى؟ ئۇ كىشىنىڭكى ھەققىدە گەپ قىلدى. ۋاي، بەزىسى ئۇقماپتۇ، مۇنداق قىپتۇ دەپ. دېگەندىكىن ئۇ ئادەم دېدىكى، سەئد، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەرەمنى ھەرەم دەپ نېمە قىلدى؟ بەكەتتى. يەنى ھارام. بۇ يەر نورمال ئىش قىلسىڭىز بولمايدۇ دەپ بەكىتتى. ۋە دېدى، بىر ئادەمكى مېنى ئالغان بولسا، تۇتقان بولسا بىر ئادەمنىكى ئوۋلايدۇ ئۇنىڭدا. شۇ ھەرەمنىكى ئىچىدە بىر ئوۋنى ئوۋلايدىغان بىر ئادەم تۇتۇۋالغان بولسا، ئۇ ئادەم ئۇ ئادەمنىڭ كىيىمىنى نېمە قىلسۇن؟ سالدۇرۇۋالسۇن دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن سىلىگە مانا ياندۇرۇپ بەرمەيمەن بىر تۆمىنىكى، سىلى ماڭا شۇ نېمە، ئۇنى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆمە قىلىپ بەرگەن. يەنى ئولجا قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزى ماڭا قىلىپ بەرگەنتى، مەن سىلىگە ياندۇرۇپ بەرمەيمەن دېدى. ۋەلىكىن، ئەگەر خالىساڭلار مەن سىلىگە ئۇنىڭكى پۇلىنى بېرەي. ئەمما مانا سالدۇرۇۋالغان كىيىم-كېچەك، ماۋۇ، ئۇ ھېلىقى كەسكەن، مەسىلەن، پىچاق، پالتا بىر نەرسە كېرەكنى ھارا بولۇپ قالسا، مەسىلەن، ئۇ نەرسە بەرمەي، ئەمما ئۇنىڭ قارشى پۇل دېسەڭلار، مەن بىر ئېھسان جەھەتتىن بۇنى بېرەي. ئەمما بۇنى بەرمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. سالىھ. سالىھتىن رىۋايەت قىلدىكى، ئۇ سەئدنىڭكى مەۋلاسى ئىدى. شۇنداق دەپ جەزمەن سەئد تاپتى بىر قۇللارنى، مەدىنەمنىڭ قۇللىرىدا بولغان بىر مۇنچە قۇللارنى تاپتىكى، ئۇلار كېسىۋاتىدۇ مەدىنەنىڭ دەرەخلىرىدىن. شۇنىڭ بىلەن سەئد بۇلارنىڭكى ئاشۇ كىيىم-كېچەكنى ھەممىنى تارتىۋالدى، ئېلىۋالدى دەيدۇ. ۋە دېدى، يەنى ئۇ ئۇلارنىڭكى مەۋلاسىغا ئاڭلىدىم مەن، يەنى دېدى سەئد، ئۇلارنىڭكى، يەنى شۇ قۇللارنىڭكى مەۋلاسىغا دەپتۇ. ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن توسىدۇ شۇكى كېسىلگەن مەدىنەمنىڭكى دەرىخىدىن بىر شەينى كېسىشنى توسقان. ۋە دېگەن بىر ئادەمكى شۇ مەدىنەمنىڭكى ۋە ھېلىقى ھەرىمىنىڭ ئىچىدە بىر شەينى كەسكەن بولسا، پەس بىر كىشى ئۈچۈندىكى ئۇنى، مانا، بەس بىر كىشى ئۈچۈنكى ئالدى، ئۇنى ئالغان بولسا، ئۇ كىشىنىڭكى كىيىمىنى سالدۇرۇۋالسۇن. سالدۇرۇۋالسا، ئۇ كىشىنىڭكى بولىدۇ، دېدى. ئانداق بولغاندىكىن مەن ئۇنىڭكى پالتىلىرىنى، نېمىنى مەن تارتىۋالدىم. ئۇ كېسىپتىكەن، ئانداق بولغاندا بۇ مېنىڭ ئولجام، دەپتۇ. زۇبەير رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى زۇبەير. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ۋەج، ۋەج دېگەن جاينىڭكى نېمىسى ئۇ، ئوۋ ھايۋانلىرى. مەن ۋەج دېگەن گەپنىڭكى ئۆزى، مېنى شۇ نېمىدىكى، مەككىدىكى بىر تائىپقا يېقىن بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. ۋە ئۇ ۋەج دېگەن جاينىڭكى مانا تىكەن دەرەخلىرىنىڭ ئۆزى مانا ھارامدۇر. كىم مۇھەررەمدۇر؟ ئاللا ئۈچۈن. يەنى ئاللا ئۈچۈن نېمە قىلغان؟ ھارام قىلغان نەرسە. ئۇنىچۇ قىلساڭچۇ بولمايدۇ دەپ مەن مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. مانا رىۋايەت، بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى، دېدى مۇھسىن. ۋەج زىكىر قىلدىلار، ئۇلار شۇنىڭ جەزمەن بۇ ۋەج مېنىڭ تائىپنىڭ بىر تەرىپىسىدۇر دەپ زىكىر قىلدى. ۋە دېدى خەتتابى، ئەننەھۇ دېدى، لا ئەننەھانىڭ ئورنىدا. يەنى بۇ يەردە بۇ يەردىكى ئىمام خەتتابى رەھمەتۇللا ئەلەيھ، ئەننەھا مىن ناھىيەتى تائىپ دېگەن، يەنى ئەننەھا دەپتۇ. ئەمدى بولمىسا، ھېلىقى ئەننەھۇ مىن ناھىيەتى تائىپ دېگەن گەپ، ھۇ دېگەن مۇزەككەر زىمىر كەلتۈردى دېگەن گەپ. مۇزەككەر زىمىر كەلتۈرگەن ئورنىغا، ئىمام خەتتابى رەھمەتۇللا ئەلەيھ ھا دەپ زىمىر كەلتۈردى. چۈنكى ۋەج دېگەن گەپنىڭ ئۆزى بىر ماكان. بىر ماكان نەدە ئەرەب تىلىدا كېلىپ قالغان بولسا، ئۇنى ئىككى زىمىر كەلتۈرۈش قىلىشقا بولىدۇ. بىرسى تەنىس مەنەۋى، يەنە بىرسى نېمە؟ مۇزەككەر. ھەم تەنىس مەنەۋى بولغاندا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزى، جاينىڭ ئۆزى بۇقە دېگەن مەنىسى بىلەن ئۇنى زىمىر مۇئەننەس كەلتۈرىمىز. يەنە بىرسى ماكان ئېتىبارى بىلەن ھۇ دەپ زىمىر كەلتۈرىمىز. مانا بۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قادىر بولسا شۇكى ئۆلگەي مەدىنەمدە. يەنى مەدىنەمدە ياشاپ، ئاشۇ يەردە ئۆلۈپ كېتىش، مانا ئىمكان بولسا، ئۇ ئادەم شۇ يەردە ئۆلسۇن. ئاشۇ يەردە ۋاپات تاپسۇن. شۇ ئىشنى چۇ قىلسۇن. جەزمەن مەن شاپائەت قىلىمەن، ئانداق بىر كىشىگىكى ئۇ ئادەم شۇ مەدىنەمدە نېمە قىلدى؟ ئۆلدى. مەن مەدىنەمدە ئۆلگەن كىشىگە مەن قىيامەت كۈنى ئۇ ئادەم خاتالىقلىرى بولۇپ، مانا جەننەتكە كىرىشكە توسالغۇ بولغان ئىش بولغان بولسا، مەن جەننەتكە شۇ ئەكىرىپ كېتىمەن، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شەھەرنىڭكى، يېزىنىڭكى ئەڭ ئاخىرسى، ئىسلام يېزىلىرىدىن بولغان يېزىنىڭ ئەڭ ئاخىرسى خاراب قىلىش جەھەتتە مەدىنەمدۇر، دەيدۇ. مانا يەر شارىدىكى ئىسلامىي زېمىن، ئىسلامىي شەھەرنىڭ ئىچىدىكى مۇشۇ شەھەرلەرنىڭكى ھەممىسى خاراب قىلىنىدۇ. مەسىلەن، دەججال ياكى ئۇ ئىشلار، بۇ ئىشلار بولۇپ، بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرى خاراب بولغان جاي نە؟ مەدىنە. يەنى باشقا شەھەرنىڭكى، مۇشۇ دۇنيانىڭكى مانا مۇشۇنداق داۋاملىشىش ئۈچۈن مۇشۇ مەدىنەم دېگەن شەھەرنىڭكى نېمە قىلىشى كېرەك؟ مانا خاراب بولماي، ۋەيران بولماي، يوقاپ كەتمەي، مانا ئۆز ھالىدە ساقلىنىشى كېرەك. بۇنىڭغا باغلىق. ئاندىن ئۇنىڭكى بۇنىڭغا قارىتا مەدىنەم نېمە ئىكەن، ئۇ كاتتا بىر جايكەن. شۇڭا مەدىنە بىلەن ھەرەمنىڭكى ئۆزىدە سىياسىي پائالىيەت، ئۇ بۇ ئىش قىلىشقا رۇخسەت قىلىنمايدۇ. نېمىشقا ئۇ يەردە ئۇرۇش تالاش چىقىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، مانا خاتا ئىشنى قىلىدىغان گەپ شۇ. جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ماڭا ۋەھىي قىلدى. ئەييۇ ھائۇلاي سالا، مۇشۇ ئۈچ جاينى قايسى چۈشسەڭ، پەس ئۇ سېنىڭكى نېمەڭدۇر، ئۇ ھىجرەت قىلىدىغان دارىڭدۇر، دەپ ۋەھىيچۇ قىلدى. بىرسى نېمە؟ مەدىنە ياكى بەھرەين يا قىنسىرىن دەيدۇ. قىننەسرىنمۇ دەيدۇ. مۇشۇنداق ۋەھىي قىلغان. ئانداق بولغاندىن كېيىن مەن، مېنى بەھرەين دېگەن ھازىرقى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى مۇشۇ شەرق تەرىپىدىكى چىراغ بەھرەين دەپ دۆلەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ رىياز تەرەپنىڭ ھەممىسى بەھرەين دەپ ئاتىلاتتى. ئەمدى قىننەسرى دېگەن مۇشۇ شامدىكى بىر جاينىڭكى ئىسمى ئىكەن. يەنە بىرسى مەدىنە. مانا مۇشۇ ئۈچ جاينىڭكى بىرسىگە ھىجرەت قىلساڭ بولىدۇ دەپ ئاللا ۋەھىي قىپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەنى تاللاپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەدىنىنى تاللىشىنىڭ ئۆزى بۇ ئۆزلۈكىدىن ئەمەس، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن بولغان جاي ئەمدى ئۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن بولغان جاي بولغاندىكىن، ئۇ نېمىنى بىلدۈرىدۇ ئۇ؟ ئۇ جاينىڭ ئۆزى ناھايىتى كاتتا ئۇلۇغ جاي، بىر ئالاھىدە بىر جاي ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئۈچىنچى پەسىل. ئەبى بۇكرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىرمەيدۇ مەدىنەمگە مەسىھى دەججالنىڭكى قورقۇنچى. ۋاي، مەسىھى دەججال كىرەمدىكى دەيدىغان ئاخىرقى زاماندا ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. چۈنكى شۇ مەدىنەم ئۈچۈن باردۇر، شۇ كۈنلەردە يەتتە دەرۋازا بار. ھەر دەرۋازىنىڭ ئۈستىدە ئىككى دانىچۇ نېمە بار؟ پېرىشتە بار، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىس ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسلىرى بار. بۇ ئەمەلىيەتتىچۇ راست. بۇ زاھىردا ئاشۇنداق بولۇشى جەزمەن. ئەمدى ھازىر قىيامەت يېقىنلاشقان ۋاقىتتا دېدۇق. تېخى ھازىر تېخى قىيامەتنىڭكى ئالامەتلىرى ئەمدى، ئەمدى بولۇۋاتىدۇ. بۇ قىيامەتتە بولىدىغان گەپ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئاللا، قىسىلا مەدىنەمدە مېنىڭ ئاجىزلىقىمنى ئانداق بىر نەرسە قىلسىكى، قىلىسىلەر مەككىدە، مەككىدە قىلغان نەرسىنىچۇ قىلسىلاكى، ئۇ نېمىتى بەرىكەتلىنىدۇ. يەنى مەككىدە مېنى نېمە قىلغانسىلەر؟ بەرىكەتلىك قىلغان. مەككە ناھايىتى بەرىكەتلىك، تىجارەت مەركىزى، ئادەم جىق، ئاۋات مۇشتاقتى. شۇ نەرسىنىڭ ئۆزىنى مېنىڭ مەدىنەمدە بولغان مېنىڭ ئاجىزلىق بارتى. شۇنىڭ ئورنىغىچۇ ئاش بەرىكەتنىمۇچۇ قىلىپ بەرسىلەر دەپ مۇشتاق نېمە قىلغانتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاچۇ قىلغانتى. شۇڭا مەدىنەمدە تۇغقان، مەدىنەمگە بارغان، مەككىگە بارغان ئادەملەر ناھايىتى باي بولۇپ كېتىدۇ. ۋە يەنە بىر كىشىدىن رىۋايەت قىلىندى، بۇ ئالى خەتتابتىن بولغان، ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ ئائىلىسىدىن بولغان. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى زىيارەت قىلسا مېنى قەستەن، قەستەن، يەنى بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالام زىيارەت قىلاي دەپ ئۆيدىن چىقىپ، ئاشۇنداق ئۇتتۇرا مەدىنەگە ئاشتاق قىلغان بولسا، بولىدۇ ئۇ ئادەم، مانا مېنىڭكى يېنىمدا بولىدۇ قىيامەت كۈنى. مېنىڭ بەك يېنىمدا، جىۋار. مېنىڭكى قوشنام بولىدۇ قىيامەت كۈنى، دەيدۇ. ۋە بىر ئادەمكى مېنى مەدىنەمدە تۇرسا، مېنى مەدىنەمدىكى بالايىئاپەتلىرىگە، مۇشۇنداق قىيىنچىلىق ئىشلىرىگە سەبرى قىلسا، مانا بولۇنماس شۇ كىشى ئۈچۈن. مانا قىيامەت كۈنى شاھىت ۋە شاپائەت قىلغۇچى بولىمەن. بىر ئادەمكى ئۆلسە، ئۇ ئادەم ئىككى ھەرەمنىڭ بىرىدە، يا مەدىنە، مەككىدە ئۆلگەن بولسا، ئۇ كىشىنى ئاللا تائالا مانا ئامىنىن، خاتىرجەم بولغان كىشىلەردىن قاتارىدىن ئەۋەتىدۇ قىيامەت كۈنى. يەنى خاتىرجەم بولغانكى، ئۇ ئادەمنىڭكى مانا بۇنىڭدىكى جەننەتكە باغلىق بولغان ئىشلارنىڭ ھەممىسى خاتىرجەم. مانا سوراق تارتىش ۋە ھاكازا ئۇ ئېزىپ كېتىش ياكى ئۇنداق بۇنداق ئىشچۇ بولمايدۇ. قورقۇنچ ئەھۋاللار بولمايدىغان مۇنداق بۇ ئىشلاردىنچۇ بولىدۇ، دېدى، دېدى. ئەمدى قارىساق، مانا مەدىنە ۋە مەككىنىڭكى ھۆرمىتى مانا ئالاھىدە مۇشۇنداق. ئەمدى شۇنداق ياشايلى دېسەك، بۇرۇنقى زامان ناھايىتى ياخشى ئىدى. ھازىر ئەمدى بۇ ئادەم سۈرۈپ توقاي قىلىپ ئاشتاق قىلىۋاتىدۇ ئەمدى. ئىنشائاللا بۇ ھەدىس يەنە رەسمىي كۈچكە ئىگە. ئەمدى بىر ئادەم مېنى قەستەن نېمە قىلسا، زىيارەت قىلسا، يا ھايات ۋاقىتتا، يا ئۆلۈپ كەتكەندىن كېيىن. مۇشۇنداق دېگەن گەپ. مانا ھەج قىلىش بىلەن ئۆمرە قىلىش بىلەن بىرلىكتە قىلسىمۇ شۇنىڭ دائىرىسىنىڭ ئىچىگە كىرىدۇ. شۇڭا ھەج بىلەن ئۆمرىدىن كېيىن، مانا ئالاھىدە، مانا شۇ ئۆمرە بىلەن ھەجنىڭكى بىر ئىچىدىكى پائالىيەت بولمىسىمۇ، مانا مۇشۇ ھېلىسى سەۋەبىدىن مەدىنەمنى زىيارەت قىلىدىغان مۇشۇنداق ئادەتچۇ بار ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مەرپۇ بولغان ھالەتتە، بىر ئادەمكى ھەج قىلسا، ھەج قىلغاندىن كېيىن مېنىڭ قەبرىمنى مەن ئۆلگەندىن كېيىن زىيارەت قىپتۇ. مانا بولىدۇ، ئۇ ئادەم مېنى ھايات ۋاقتىدا زىيارەت قىلغانغا ئوخشاش بولىدۇ، دېدى، دەيدۇ. شۇڭا ئاشۇ يەردە، مەدىنەگە بارغان ۋاقىتتا نېمە دەيمىز؟ ئەسسالامۇ ئەلەيكۇم يا رەسۇلۇللا، ئەسسالامۇ ئەلەيكە يا ئەبۇ بەكىر، يا ئەسسالامۇ ئەلەيكە يا ئۆمەر ئىبن خەتتاب، خەلىپەتەي رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ سالام قىلىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتسىمۇ، ئۇ بىزگە نىسبەتەن ئۆلۈك. ئەمما ئۇ زاتنىڭكى ئۆزى قەبرىدە نېمە ئۇ؟ ھايات. يەھيا بىن سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەردى ئولتۇرغۇچى ئورۇتتى ۋە بىر قەبرە كولىنىتى مەدىنەمدە. مەدىنە بىر قەبرە كولىنىۋاتىدىكەن، شۇ يەردە بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرىدىكەن. شۇنىڭ بىلەن قارىدى، بىر ئادەم قەبرىگە قارىدى. مۇنداق قاراپ بېقىپ، دېدىكى ئۇ ئادەم، بىئسە مەزجەئۇل مۇئمىن، مەزجەئۇل مۇئمىن. مۇئمىننىڭ ياتىدىغان جايى ئەجەب سەتكىنە، ۋاي، ماشائاللا، نېمە قورقۇنچلۇق بۇ يەر، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىئسە ما قۇلتە. سېنىڭ دېگەن نەرسەڭ ئەجەب يامان، چاتاق بىر گەپنى دەپ قويدۇڭ يا. دېگەندىكىن دېدى ھېلىقى كىشى، ئىننى لەم ئۇرىد ھازا. مەن بۇنى ئىرادە قىلمىدىم. يەنى بۇ يەردە قەبرىنىڭكى ناھايىتى ئەسكى دەپ، ما مۇئمىننىڭكى، ما قەبرىسىنىڭكى ھازىر ما شەكلىنى ئىرادە قىلمىدىم. گەپ شۇ بولماسا ئىرادە قىلدىم مەن ئۆلۈپ كېتىشنى ئاللانىڭ يولىدا. يەنى مۇئمىننىڭ قەبرىسى دېگىنىمدىن، يەنى ئاللانىڭكى يولىدا شېھىت بولۇپ ئۆلۈپ كەتكەن مۇشۇنداق كاتتا كىشىنىڭكى مەن قەبرىسى مۇشتاقمىدۇ دەپ مۇشۇنى ئىرادە قىلدىم، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا مىسلە قەتل فى سەبىلىللا، ئەمەس بۇ ئۆلۈپ، ئاللانىڭكى يولىدىكى ئۆلگەنگە ئوخشاشچۇ ئەمەس. يەنى مەدىنەمدە ئۆلگەن كىشىنىڭ ئۆزى ئاللانىڭ يولىدا ئۆلۈپ كەتكەن شېھىت بولغان كىشى دەرىجىسى يەتمەيدۇ. ئۇ دېگەن مۇتلەقا نېمە ئۇ؟ كاتتا. شېھىت دېگەن ئالاھىدە كاتتا كىشى. ما ئەلەل ئەرز. يوق، زېمىننىڭ ئۈستىدە ھېچقانداق بىر جاي يوقكى، ياخشىراق ماڭا شۇكى بولغان مېنىڭ قەبرىم شۇ جايدا، شۇ زېمىندىن، شۇ جايدا ياخشىراق، شۇ مەدىنەمدىمۇ مېنى ياخشىراق بولغاي، بۇنداق بىر يەر شارىنىڭكى ئۈستىدە بۇنداق بىر زېمىن يوق. مېنىڭ يەر شارىنىڭكى ئۈستىدە مەدىنەمدىمۇ كاتتا بىر ياخشى بىر جايچۇ يوق، مېنىڭ قەبرەم ئەشەدە بولۇشقا، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن ئاللا يولىدا مۇشۇ جىھاد قىلىپ، مۇشۇنداق غېرىب بولۇپ، ئۇ يەر بۇ يەردە ئاشۇنداق ئۆلۈپ كەتكەندىن، مەن مەدىنەمدە تۇرۇپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ياخشىچۇ بولغان بولىدۇ، دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى شېھىت بولۇپ ئۆلۈپ كېتىپتۇ. ئەمما شېھىتنىڭ دەرىجىسى يۇقىرى. مەسىلەن، ئۆزىنىڭكى جامائىتى بار، مۇنداق بىر يەردە ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ياخشى. دەيدۇ ئەمدى. بۇ بىر نېمە ئۇ؟ پەيغەمبەر مۇشۇ گەپنى ئۈچ قاتار دەپ كەتكەن. بۇ ئىمام مالىك مۇرسەل بولغان ھالدا رىۋايەت قىپتۇ. يەنى دېمەك، بۇ يەردە يەنە مەدىنەمنىكى ناھايىتى كاتتا بىر جاي ئىكەنلىكى بۇ يەردىچە نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلدۈرۈپچۇ تۇرىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. ۋاھالەنكى پەيغەمبەر مانا ۋادى ئەقىق دېگەن جايدا ئىدى. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. كەلدى ماڭا بۈگۈن كېچە مېنىڭ رەببىم تەرەپتىن بىر كەلگۈچى كەلدى چۈشۈمدە. كىرىپ دېدىكى، ساللى فى ھازال ۋادىل مۇبارەك دېدى. سەن ما مۇبارەك ۋادىدا سەن ناماز ئوقۇ دېدى. ۋە دە ئۆمرەتۇن فى ھەججەتىن دە. يەنى دېگىنكى، ما ۋادىنىڭكى ئۆزىدە بىر رەكەت ناماز ئوقۇش، بىر ناماز ئوقۇشنىڭ ئۆزى، مانا ھەججىدە ئۆمرە قىلغانلىقنىڭكى ساۋابى بولىدۇ دە، دېدى. يەنە بىر رىۋايەتتە، قۇل ئۆمرەتۇن ۋە ھەججەتۇن. يەنى مۇشۇ ۋادىدا، مۇبارەك مۇشۇ ئەقىق ۋادىسىدا، مانا مۇشۇ نېمە قىلغانلىق، ناماز ئوقۇغانلىق دېگەن، مانا ئۆمرە ۋە ھەج قىلغانلىقنىڭ ساۋابى بولىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دە، دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاشۇ ۋادىنىڭكى ئۆزىدە بۇ يەردە بىر ناماز ئوقۇساق، ئۇ مانا قانداق بولىدىكەن، ھەج بىلەن ئۆمرىنىڭكى ساۋابىچۇ بولىدىكەن. بۇ نېمىنىڭكى سەۋەبىدىن بولدى؟ مەدىنەمدىكى ئاشۇ مەدىنە مۇنەۋۋەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاشۇ يەردە قەبرىسىنىڭ بولۇشى، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ يەردە ئىسلامىي دۆلەتنىڭ ئاشۇ يەردە بارلىققا كېلىشى، ئۇنىڭدىن باشقا ناھايىتى كاتتا ئىشلار بولغانلىقى سەۋەبىدىن، مانا ئەتراپىدىكى جايلارمۇ مانا مۇشۇنداق بەرىكەتلىك جايچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مەدىنەمنىڭكى ئۆزى ئەمەس، ھەتتا مەدىنەمنىڭ ئەتراپىدا بولغان، مانا ئەقىقىل ۋادى، ۋادىل ئەقىق دېگەن، ئەقىق دېگەن جەنۇب تەرەپتىكى 30 نەچچە كىلومېتىر كېلىدىغان بىر شۇنداق بىر نېمە بار، ۋادى بار. مانا ئاشۇ يەرنى دەيدۇ. مانا مۇشۇ يەرنىچۇ، مۇشۇنداق نېمە بولدى، ئۇلۇغچۇ بولدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى مانا كىتاب ماناسىك، ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتى بىلەن ھازىر تۈگىدى. مانا ھەج دېگەن نېمە؟ مۇشۇ ئىشنى ئۇقتۇق. ئىنشائاللا، ئاللا تائالا مۇشۇ ئوقۇغان، بىلگەن، ئاڭلىغان مۇشۇ ھەج توغرۇلۇق ھەدىسلىرىمىزگە ھەممىمىزنى ئاللا تائالا ئەمەل قىلىدىغان، مانا مەدىنە ۋە مەككىنىڭكى ئۆزىنى، شۇنىڭدا بەيتۇل مۇقەددەسنى ھۆرمەتلەپ بىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.